أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي بكر الصديق رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا يدخل الجنة سيء الملكة. رواه الترمذي وابن ماجة. ئەبۇ بەكىر سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەتكە، مانا جەننەتكە قول ئىلكىدىكى كىشىلەرگە ئەسكى مۇئامىلە قىلغان كىشى مانا كىرمەيدۇ جەننەتكە، ئۇ ھەرگىز نېمە قىلمايدۇ، كىرمەيدۇ دېدى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇن نىكاھ دېگەن مۇشۇ كىتابقا كېلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مىشكاتنى ئوقۇۋاتىمىز يەنە. مىشكاتنى ئوقۇپ ھازىر 200دىن جىقراق سائەتلىك دەرس بولدى. ھازىر ئەمدى كىتابى نىكاھقا كېلىپ، كىتابى نىكاھنىڭكى ئومۇمىي مەزمۇنى تۈگىگەندىن كېيىن، بابۇ تالاق ۋە خۇلئى تالاق دېگەن، يەنى تالاققا ئالاقىدار بولغان، يەنى ئاشۇ بابقا، چوڭ بىر بابقا كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئوقۇۋېتىپ ئەمدى، بابۇن نەپەقات ۋە ھەققىل مەملۇك. يەنى نەپەقە، يەنى نەپىقە بېرىشنىڭكى ھۆكمى. مانا ئۇنىڭكى كىم كىمگە ۋاجىپ دېگەن مەزمۇندىكى ھەدىسلارنىڭكى ئۈستىدىكى بابقا كەلگەنتۇق. ئەمدى نەپىقە دېگەن نېمە، شەرئىي مەنىسى نېمە، كىم كىمگە ۋاجىپ دېگەنلىدەك. شۇنىڭ بىلەن بىرىنچى پەسىلنىڭكى مانا بۇ ھەدىسلىرى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. مانا بۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى ئۇ يەردە تۈگەپ، مانا ئىككىنچى پەسىلگە كېلىپ، ئىككىنچى پەسىلدە بىر قانچە ھەدىس ئوقۇلغانتى. مانا مۇشۇنىڭغا ئالاقىدار. ھازىر ئەمدى شۇ ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسنىڭكى داۋامى. ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ شۇنداق دەيدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن. نېمە دېگەن؟ جەننەتكە، مانا قول ئىلكىدىكى قۇللارغا ئەسكى مۇئامىلە قىلغان كىشى، مانا بۇ جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى سەييئۇل مەلەكەتى. يەنى مەلەكەت دېگەن ئەسلى مۇلك. يەنى ئۇ ئادەمنىڭكى قول ئىلكىدىكى ئىگىدارچىلىق قىلىدىغان نەرسەگە سەيئى دېگەن ناچار، ئەسكى. قول ئىلكىدىكى ئاشۇنداق بار قۇللارغا ياكى قۇللاردىن باشقا نەرسەگە دەيلى. ياكى قول ئىلكى يا ئۇ ئادەمگە قارايدىغان، ھازىرقى دەۋردە قۇل بولمىسىمۇ، ئۇ ئادەمنىڭكى قول ئىلكىگە قارايدىغان بالا-ۋاقىلىرى، ئاياللىرى دېگەنلىدەك ياكى خىزمەتچىلىرى ياكى ئىشچىلىرى باركەن. يا شۇ ئادەمگە قارايدىغان مەلۇم شىركەت ياكى ئىدارە ياكى بولمايدۇ، بىر ئورگان دەيلى، ئىسلامىي دۆلەت ياكى باشقا نېمە بولسۇن. مانا مۇشۇ ئادەملەرگە ئۇ ئادەم ناھايىتى ئەسكىلىك قىپتۇ. ئەسكىلىك مۇئامىلە قىلىدىكەن. ئۇرىدىكەن، تىللايدىكەن، خارلايدىكەن، مۇشۇنداق كەمسىتىدىكەن، ھەققىنى بەرمەيدىكەن، زۇلۇم قىلىدىكەن. مانا مۇشۇ ئادەم سەيئى دېگەن ناچار. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسنىڭ زاھىرىغا قارىغاندا جەننەتكە كىرمەيدۇ دەيدۇ. مانا بۇ جەننەتكە كىرمەيدۇ دېگەن ئەمدى زاھىر شۇ. يەنى جەننەتكە بۇ ئادەم قەتئىي كىرەلمەيدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ قول ئىلكىدىكى قۇل بولسۇن ياكى ئۇ ئادەمنىڭ بالا-ۋاقىلىرى بولسۇن ياكى ھايۋاناتلار بولسۇن، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىگە زۇلۇم قىلىشنىڭكى ئۆزى، ناچار ئەخلاق، ئۇرۇپ تىللاپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ گۇناھ. بىر ئادەم گۇناھ قىلىپ قويسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئەسلى ۋۇجۇدىدا ئىمان بولسا، بۇ مەلۇم مۇددەت ئەگەر تۆۋە قىلمىسا، بۇ ئادەم بۇ دۇنيادا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيا كېتىپ قالغان بولسا، ئۇ يەردە شۇ قىلغان گۇناھىنىڭكى جازاسىنى تارتىپ، ئاخىرى نېمە قىلىدۇ؟ جەننەتكىچۇ كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى زاھىرىدا جەننەتكە كىرمەيدۇ دەيدۇ. لېكىن باشقا ئومۇمىي ئايەت ۋە ھەدىسكە سېلىشتۇرۇپ بۇنى چۈشەنگەن ۋاقىتنىڭ كۆزىدە، يەنى بۇ ئادەم تۇنجى قېتىم، يەنى جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىگە قارىغان ۋاقتىمىزدا بۇ جەننەتكە كىرگەن ئادەمنىڭكى تۈرى بىر قانچە خىل. يەنى سوراقسىز كىرىدىغان مۇشۇنداق 70 نەچچە مىڭ كىشىلەر بار. بىرىنچى قېتىم كىرىدىغانلار بار، ئىككىنچى قېتىم كىرىدىغان، ئەڭ ئاخىرقى قېتىم كىرىدىغانلار بار دېگەندەك مۇشۇنداق دەرىجىگىچە بۆلۈنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىسنىڭكى مەنىسى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىرىنچى خىل ياكى بولمايدۇ بىرىنچى تۈردىكى، يەنى ئادەمنىڭ قاتارىدا جەننەتكە كىرمەيدۇ. ياكى كىرىپ قالسىمۇ، ئەگەر تۆۋە قىلماي، نېمىگە، يەنى دوزاخقا كىرىپ قالسىمۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاخىرىدا جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، يەنى بىرىنچى قېتىم كىرمەيدۇ دېگەن گەپ ئەمدى. يەنە بىرسى، ئىسلام دىنىمىز مۇشۇنداق ئىشنى توسۇپ تۇرسىمۇ، ئۇ ئادەم بۇ ھارام، بۇ گۇناھ بولىدۇ دەپ، ئاشۇنداق توسۇپ تۇرسىمۇ، بۇ ئادەم بىلىدىكەن، چۈشىنىدىكەن، ئاشۇنىڭكى رەسمىي ئۇقىدىكەن، ئۇنى ئىسلامىي يۇرت، يەنى ئىسلامىي دۆلەت، ئىسلامنىڭ ئەھكاملىرى دېيىلىۋاتقان بىر يەرنىڭكى ئۆزىدە، مانا ئادەم ئاشۇ ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇنىڭغا ئىنكار، ياقا، مېنىڭكى نېمەمتى، ئۇنىڭ نېمە ئىشى ھارام دېگەن گەپ بىلەن دەپ، ئۇنى رەسمىي ئىنكار قىلىپ، ئۇنى كەمسىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلىيەتتە مانا ھالالنىڭكى ئۆزىنى ھارام سانىغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جەننەتكىچۇ كىرەلمەيدۇ. مانا مۇنداق چۈشىنىدىغان گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. رافى ئىبن مەكىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: حسن الملكة يمن وسوء الخلق شؤم دەيدۇ. مانا قول ئىلكىدىكى، مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە، يەنى ئىگىدارچىلىق قىلىدىغان ئاشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىگە گۈزەل بولۇش. گۈزەل سۆز، گۈزەل ھەرىكەت، گۈزەل قىلىق، گۈزەل مۇئامىلە. مانا بولۇشنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇ؟ بەرىكەتتۇر. يۇمنۇن، يەنى بەرىكەت ئېلىپ كېلىدۇ دەيدۇ. ئەمدى ئەخلاقى ناچارلىق قىلىش. خۇلق، خۇلق دېگەن مۇپرەت، ئۇنىڭ جەمئىسى ئەخلاق. يەنى ئەخلاقىنىڭكى ئۆزى ئۇنىڭكى قول ئىلكى نەرسىگە ئەخلاقى نېمە قىلىش؟ ئۇنى ناچار، ئەسكى ئەخلاقلىق قىلىش. يەنى ناچار، مۇشۇنداق ئەخلاقلىق بولۇش، بۇ ئۇ ئادەمگە نېمىدۇر ئۇ؟ شۇملۇقتۇر، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى قول ئىلكىدىكى نەرسىنىڭكى ئۆزىگە، مانا گۈزەل ئەخلاق، گۈزەل مۇشۇنداق گەپ-سۆز، ھەرىكەتلەردە بولۇشنىڭكى ئۆزى، بۇ ئۇ ئادەم ئۈچۈن نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە ئۇ بەرىكەت. چۈنكى بۇ ئادەم قول ئىلكىدىكى ئاشۇ ئىشلەۋاتقان ياكى قۇل ياكى بولمايدۇ بالا-ۋاقىلىرى ياكى ئىشچىلىرىغا ياكى ھايۋانلارغا دەيلى، مەسىلەن، ھايۋان گەپ ئۇقمايدۇ، شۇنداق بولسىمۇ، مانا بۇنىڭغا ياخشى مۇئامىلە، ياخشى ھەرىكەت ئاشۇنداق قىلسا، بۇنىڭ قارشىلىقىدا ئۇ ئادەملەر ياكى ئۇ نەرسىلەرنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ ھەتتا ئىتنى قاراپ باقايلى، شۇنداق ياخشى مۇئامىلە قىلىپ تەربىيەلەپ قىلسا، ئىگىسى شۇنداق نېمە دېسە ماقۇل دەيدىغان ھالەتكە كېلىدۇ. ئۇ ئادەم ئاشۇ بالا-ۋاقىلىرى، مەن ئايالى ۋە كىشىلىرىگە ۋە ئىشچىلىرىغا ئاشۇنداق ياخشى مۇئامىلە قىلىپ ئاشۇ ھەرىكەت قىلسا، بۇنىڭ قارشىلىقىدا ئادەمنىمۇ ئاندىكى بۇ ئادەمنى نېمە قىلماي، ئۇنىڭ قارشىلىقىدا بۇ ئادەم ئەسكىلىك قىلماي، نېمە دېسە ماقۇل دەپ، مانا شۇ ئارقىلىق دېگەن ئىشىنى ماقۇل دەپ جايىدا قىلىپ، بۇزۇۋاتماي، ئۇ چاغدا ئەسكىلىك قىلماي، زىيانكەشلىك قىلماي، مانا بۇ ئادەمنىڭكى ئىشىنى ئوبدانچۇ قىلىدۇ. قاندىكى بۇ نېمە بولدى ئەنە بۇزۇلمىغاندىن كېيىن، دېگەندەك ئىشلار بولغاندىن كېيىن بۇ ئادەمگە مانا بەرىكەت بولدى ئەنە. مانا بەرىكەت ئېلىپ كېلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا شۇ، تازا ئۇرۇپ، تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھەققىنى بەرمەي قىلسا، ئاقىۋىتى بۇ ئادەم زىيانكەشلىك قىلىدۇ. زىيانكەشلىك گېپىنى ئۇنىمايدۇ، كۆرگەن چاغدا ئىشلەپ، باشقا ۋاقىتتا ئۇنىمايدۇ. ئوغرىغا بېرىدۇ، يا ئۆزى ئوغرىلايدۇ، بۇزىدۇ، ئاشۇنداق سېتىۋاتىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ نېمە ئاندىن زىيان. ئەمدى ئەخلاقنىڭكى ئۆزىنىڭكى يامان بولۇشى، بۇ شۇملۇقتۇر. ئەمدى ئۇ ئادەمگە قانداق ئەخلاقنىڭ ئۆزى شۇملۇق بولىدۇ دېسە، ئەنە ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئادەم ئۇ ئەخلاقىنى ئۇ ئادەمگە، قول ئىلكىدىكى كىشىلەرنىڭكى ئۆزىگە، بولۇپمۇ ئايالى، بالا-ۋاقىلىرى ۋە تۇغقانلىرىغا ۋە قېرىنداشلىرى ۋە سەپداشلىرىغا، شۇنىڭدەك بىر ئىش قىلىۋاتىمىز دەۋاتقان شۇ دائىرىنىڭ ئىچىدىكى ئىنسانلارغا ئەخلاقىنى ئەسكى قىلسا، ئاشۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشۇنداق ھەققىنى بەرمەي، ياخشى مۇئامىلە قىلىپ، مۇنداق قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنى قاراپ تۇرمايدۇ. ئۇ ئادەم، بۇ ئادەم مۇنداقتى دەپ، كۆرگەن ۋاقتىدا مەسىلەن ئابرۇيلۇق ياكى ھوقۇقلۇق بولسا، كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنداق قىلغان بىلەن كۆرمىگەندىن كېيىن قانداق قىلغاندىكىن، ئۇ ئادەمگە ئاندىن كېيىن كارى يوق، قىچىمايدۇ، ئاغرىپ قالسا كارى يوق، مەسىلەن، بىر ئىشقا ئېھتىياج بولۇپ قالسا، ھېچقانداق ئادەمنىڭ كارى يوق، ئۆز ئىشىنى قىلىۋەرگەن، تاشلىۋاتىدىغان بولىدۇ. تاشلىۋاتقاندا بىچارە زىيان تارتىپ، مۇشۇنداق خاپا بولۇپ ئۆتىدىغان گەپ. يەنى بۇنى دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە ئىمام ئەبۇ داۋۇد دەيدىكى، كۆرمىدىم مەن مەسابىھ سۈننە دېگەن كىتابنىڭكى باشقىسىدا ئانداق بىر نەرسىنىڭكى زىيادە قىلدى. ئۇ شۇ ھەدىسقا، شۇ ھەدىسنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، «والصدقة تمنع ميتة السوء والبر زيادة في العمر» دېگەن گەپنى زىيادە قىلغانلارنى مەن نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. پەقەت ئۇ ھەدىستە مۇشۇلا بار دەيدۇ. ئا، يوق، ئەمدى ما باركەن. نېمە دەپتۇ ما ھەدىستە؟ سەدەقە توسىدۇ، بۇ سەدەقىنىڭكى ئۆزى مانا يامان ئۆلۈمدىن. يامانسىز، تۇيۇقسىز، يامان ئۆلۈمدىن نېمە قىلىپ قالىدۇ؟ توسۇپ قالىدۇ. ۋە ياخشىلىق قىلىش. ئۇ مانا ئۆمۈرنىچۇ زىيادە قىلىدۇ، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە. ئەمدى سەدىقىنىڭكى ئۆزى، سەدىقە نېمە قىلىش؟ يەنى خەير-ئېھسان. ئاشۇ بىكار تۇرماي، ئۆزىنىڭكى ھەققىدىن باشقا، مانا قول ئىلكىدىكى، ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى ياكى ئايالى ۋە ئۇنىڭدىن باشقا، قول ئىلكىدىكى ئىشچىلار، مۇشۇنداق، تۇغقانلىرى، مۇشۇنداق كىشىلەرگە بىكار تۇرماي، ۋاجىپ بولغاندىن باشقا، يەنە ئاشۇ قولىغا بىر ئىمكان بولسا بېرىپ تۇرسا، ئۇ چاغنىڭ كۆزىدە بۇ نېمە قىلىدۇ ئۇ ئادەمگە؟ مانا تۇيۇقسىز، يەنى پۇجئەت، تۇيۇقسىز، مانا ئەڭ ناچار ئۆلۈم نېمە ئۇ؟ ئەڭ ئەسكى ئۆلۈم تۇيۇقسىز ئۆلۈش. سەكتە قەلب، يەنى قەلب كىرىزىسىگە نېمە قىلدى؟ يۈرەك توختاپ قېپتۇ، تۇيۇقسىز مۇنداق ئۆلۈپتۇ دېگەن ئىشتىنچۇ ساقلاپ قالىدۇ. چۈنكى بۇ تۇيۇقسىز ئۆلۈشنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۈچۈن نېمە ئۇ؟ ئەڭ خەتەر. نېمە ئۈچۈن تۇيۇقسىز گوپپا چۈشۈپ ئۆلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم ئەڭ ئاخىرىدا لا ئىلاھە ئىللاللا دەمدۇ، دېيەلمەمدۇ؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنىڭكى مەزمۇنىدا ئەڭ ئاخىرى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا جەننەتكە كىرىدۇ دېگەن گەپ بار. ئەڭ ئىننەمەل ئەمال بىل خاۋاتىم. بۇ. بۇ نېمىدىن نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇنى ساقلاپچۇ قالغان گەپ. بۇ ئاندىن كېيىن تۇيۇقسىز ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەم ۋەسىيەت قىلالمايدۇ، نېمە نە قويۇشنى دېيەلمەيدۇ، كىمدە ھەققى بار، كىمدە ھەققىنى بېرىش كېرەك. ئۇنى ھېچقانداق بىر تۇغقانلىرىغا، بالا-ۋاقىلىرىغا دېيەلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھېساباتى ئۇ دۇنيادا بولىدۇ. ئاندىن كېيىن نېمە بولىدۇ بۇ؟ بۇ ئۆلۈم ئۇ ئادەمگە مانا يامانلىق بولدى يەنى. ئەمدى بۇنى يوقىتىش ئۈچۈن قانداق قىلىپ تۇرۇش كېرەك؟ گەدىنىدىكى بولغان ۋاجىپتىن باشقا بۇ ئادەم داۋاملىق، مانا ئاشۇ ئۇنىڭدىن باشقا سەدىقە قىلىپ، قولىغا ئازراق بولسۇن پۇل بېرىپ تۇرۇپ، مەن بۇنى مائاش بەردىمغۇ بۇنىڭغا، مەن ئايلىق مانا شۇ يەتتى، ياكى ما ئايالىم، بالا-ۋاقىم دېگەن ماشىنا يەتكۈزۈپ بولدى، دەپ ئاشۇ ساناپ تۇرۇپ ئەمەس، بىر ئازراق بولسۇن ئوشۇق مانا خەجلەڭلار، تۇرۇڭلار دەپ قول ئىلكىدە مۇمكىن بولسا. قول ئىلكىدە مۇمكىن بولسا، ئاشۇنداق قىلىپ تۇرسا، بۇ مانا تۇيۇقسىز ئۆلۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ توسىدۇ. توسۇپ ئاندىن كېيىن ئۇ بالا-ۋاقىلار قانداق قىلىدۇ ئاندىن؟ ئاشۇنداق قىلغان بولسا، داۋاملىق ئاشۇنداق ھەدىيە قىلىپ، بىر نەرسە ئوشۇق، ھەققىدىن ئوشۇق نەرسە بېرىپ تۇرغان بولسا ئۇ ئادەم، ئۇ ئادەمگە مۇشۇنداق تۇيۇقسىز ئۆلىدىغان سەۋەبنىڭكى ئالدىنى ئالىدۇ. مانا يېمەك-ئىچمەك، نېمىنى ھەممىنى ھۆرمەتلەپ، بۇ سەۋەبتىن بولىدۇ بۇ تۇيۇقسىز ئۆلۈشنىڭكى ئۆزى. ئاچچىقى كېلىش، تولا ئاشۇ خاپا بولۇش، دېگەندەك مۇشۇنداق مانا قەلبىي، يەنى يۈرەك كېسەللىرىدىن ۋە نېرۋا كېسەللىرىدىن ئىبارەت بولغان نەرسە چىقىدۇ. ئاچچىقى كېلىشتىن. بۇ ئاچچىقى كېلىش بولمىغاندىن كېيىن نېمە بولىدىغان گەپ؟ ئۇ چاغدا تۇيۇقسىز بولمايدىغان گەپ ئەمدى. ئەمدى ياخشىلىق قىلىش، مانا ئۇ ئۆمۈرنى زىيادىچۇ قىلىدۇ. يەنە بىر ئادەم، يەنە بىر ئادەمگە داۋاملىق ياخشى قىلىش. ئىسلام دىنىمىز مانداق بۇيرۇيدۇ. بۇ ئادەمنى ھېلىقى، مۇشۇنداق ھېلىقى بەك يامانكەن، ئانداقكەن دېيىش ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئانداق تاكتىكىسى باركەن، مانداق يا ئالدايدىكەن، مۇشۇنداق قىلىپ، ھىيلە قىلىپ، مۇشۇنداق ئىشلەر بەك يامانكەن دەپ، بۇ ئىنسانلىق ئەمەس. بۇ ئىنسان ئەمەس. ئىسلام دىنى مۇشۇنداق بۇيرۇيدىغان گەپ. سىزنىڭ ئىچىڭىز قانداق بولسا، تېشىڭىز شۇنداق بولسۇن. ياخشىلىق قىلىڭ، ھەرگىز يامانلىق قىلماڭ. مانا بىزنىڭكى مۇشۇ ئېتىقادىمىزنىڭكى، مۇشۇ چۈشەنچىمىزنىڭ سەۋەبىدىن بىزنىڭكى دۈشمەنلىرىمىز بولغان بۇ دۈشمەنلەر بىزنىڭكى مۇشۇنىڭدىن پايدىلىنىپ كېتىپ، ئاندىن كېيىن بۇ مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ ياخشىلىق قىلىش، ياخشى مۇئامىلە قىلىش، ئوبدان مانا ھەرىكەتتە بولۇش، يامان گۇماندا بولماسلىق دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇنى چېكىدە ئۇقماي، ئاندىن كېيىن كاپىرغا مانا شۇنداق مۇئامىلە قىلىپ قويۇپ، كاپىرلارغىمۇ، دۈشمەنلىرىمىزمۇ، ئاندىن كېيىن بىزنىڭكى بۇ تەرىپىدىن بىزنىڭكى، مانا، كاپىرلار بىزنى پايدىلىنىپ، شۇ مۇشۇ كۈنگىچە قالغان ئىشىمىزچۇ بار. ئەمدى بىر ئادەمنىڭ ياخشىلىق قىلغان بولسا، ئۇنىڭكى ئۆمرىنى زىيادە قىلىش قانداق بولىدۇ؟ بىر ئادەم، مەسىلەن، 70-80 ياش كىرگەن بولسا، بۇ ئادەم داۋاملىق بالا-ۋاقىلىرىغا، قول ئىلكىدىكى كىشىلەرگە ۋە ئەخلاق ۋە ئاغىنىلىرىگە، دوستلىرىگە ۋە تۇغقانلىرىغا ئاشۇ داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرسا، داۋاملىق گۈزەل ئەخلاق ئاشتاق قىلىپ تۇرغان بولسا، بۇ، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا 80، 70 ياشقا يا 60 ياشقا كىرىدۇ بۇ ئادەم دەپ بەكىتىپ، ئۇنىڭدىن باشقا، يەنە ئەگەر بۇ ئادەم ياخشى مۇئامىلە قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى مۇشۇ ياخشى مۇئامىلە قىلىشتىن، مۇشۇنىڭ سەۋەبىدىن 5 يىل ياكى 10 يىل، مەن ئۇزۇن ئۆمۈر كۆرىدۇ دەپ ئاشۇنداق بىر بەكىتىدۇ ئەمدى. بەكەتكەن بولسا، بۇ ئارقىلىق نېمە بولغان بولىدۇ ئاندىن كېيىن؟ مەن زىيادىچۇ، ئۆمرى زىيادە قىلغان بولىدۇ. ياكى بولمايدۇ، ياخشىلىق قىلىش ئۆمرى زىيادە قىلىدۇ دېگەن. بۇ ئادەمنىڭكى لەۋھۇل مەھپۇزدا 60 يىل ياكى 70 يىل بەكەتسە، شۇ چاغدا ئۆلسىمۇ، لېكىن بۇ ئادەم، ئىككىنچى ئادەمگە داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرغاندىن كېيىن، ئايالى، بالا-ۋاقىلىرى مۇشۇنداق كىشىلەرگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئاشۇ ياخشىلىق قىلغاندىن كېيىن ئۇ ۋاقتى قىسقا. ئەمما ۋاقتى قىسقا بولغان بىلەن، 60 يىل ئۆمۈر كۆردى يا 50 يىل. مانا بۇ ئۆمۈر كۆرگەندىكى شۇ ئۆمرىنىڭكى ئىچىدە بۇ ئادەم داۋاملىق ياخشى قىلغاندىن كېيىن كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئىچىدە جىق بىر نېمە قىلىدۇ؟ جىق بىر پايدا ئالىدۇ. ياكى لەيلەتۇل قەدىرگە ئۇچرايدۇ. ياكى رامىزاندا مۇشۇنداق، يەنى بىر زىكىر قىلسا مانچە ساۋاب بولىدۇ. مانا ئانداق ئىبادەت بولىدۇ. مەسىلەن، جۈمە كۈنلىرى ۋە ھاكازا دېگەن يەرگە بۇ ئادەم داۋاملىق مانا، بالا-ۋاقىلىرىغا ياخشى قىلىپ تۇرغان، بۇ ئۇنى بىلىدۇ. بىلگەندىكى شۇ ئارقىلىق باشقا ئادەملەر قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن ئۇ 70، 80، 100 يىل ئۆمۈر كۆرۈپ، بۇ ئادەم ناماز ئوقۇماي ئەسكىلىك قىلسا، ئۇ ئۆمرىنى ئاشۇ زىيان قىلغانلىق بولامدا؟ بولمايدۇ. ئۇنىڭ ھېچقانداق پايدىسى يوق. ئەمما بۇ ئادەم 50 يىل يا 60 يىل ئۆمۈر كۆرسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى ئاشۇ داۋاملىق ئىبادەت بىلەن، داۋاملىق ياخشىلىق بىلەن، داۋاملىق ئوبدانلىق ئۆتكەن بولسا، مانا شۇنىڭ ئىچىدە ئەنە ھەر ئىبادەتنى قىلىپ ۋاقتىدا بېرىپتۇ. مەسىلەن، ماكاندا ئۇلۇغ جايلار بار. مەسىلەن، ھەرەم، ئىككى ھەرەم ۋە ئۇنىڭدىن باشقا جايلارغا زىيارەت قىپتۇ دېگەندەك. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق ئاندىكى ۋاقىت. مەسىلەن، ما ئاي، ئا ئاي، ئا ۋاقىت، ما ۋاقىت دېگەندەك ئاشۇنداق قىلىپ ئوقۇپ تۇرۇپتۇ. مانا قىپ تۇرۇپتۇ. بۇنىڭ بىلەن ئۆمرى قىسقا بولسىمۇ، بىر ئادەمنىڭ 70، 80 ياش كىرىپ، مانا شۇ ئادەم نورمال قىلغان ئىبادىتىمۇ ئادەم جىق بولسا، مەسىلەن، 30 يىل، ما ئادەمنىڭ ئۆمرى قىسقا بولغان بولسا، شۇ ئارقىلىق، ۋاقتى يېتىپ ساۋابنى جىق ئېلىش ئارقىلىق، ما ئادەمنىڭ ئۆمرى نېمە بولىدىغان گەپ؟ زىيادىچۇ بولىدىغان گەپ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەر قانداق بىر كىشىگە، بۇ يەردە ھەر قانداق بىر كىشى دېگەنلىكنى ھەممىمىز ئېنىق بىلىشىمىز كېرەك. بۇ يەردە مۇسۇلمانلارنىڭكى دائىرىسى بولىدۇ. ھەرگىز، مەسىلەن، كاپىر خىتايلارغا بىر مۇنداق مۇئامىلە قىلىپ، مۇنداق قىلىڭ دېگەنلىك ئەمەس. ئۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنىڭ بىلەن بولىدىغان مۇئامىلە پوزىتسىيىمىز بىزنىڭكى ئېنىق. بۇ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بولىدۇ، ئۇنىڭدىكى ئاندىكى بىزدەك بولسا، ئاندىكى ئۇنىڭغا قىلىمىز. بۇ ئەمدى بۇنى چەك چېگرىسىنى ئايرىش كېرەك. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۇرسا سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى خىزمەتچىسىنى ئۇرۇپتۇ. ئۇنىڭدىكى بۇ خىزمەتچى ئاللانى زىكىر قىپتۇ. يا ئاللا، يا ئاللا، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشۇنداق بىر گەپنى دېگەن بولسا، پەس كۆتۈرۈڭلار سىلەر، سىلەر قولۇڭلار ئۇ كىشىنى ئۇرۇشتىن، خىزمەتچىنى ئۇرۇشتىن كۆتۈرۈڭلار. ئاللا دەپ ئاللانىڭ گېپىنى دېگەن ھامان ئۇرۇشقىچە بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى، ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىماندا. لېكىن ئىمام بەيھەقىنىڭكى رىۋايىتى مۇنداق دەپ بار. پەليۇمسىك دەپ بار، فەرپەئۇ ئەيدىيەكۇم دېگەننىڭ ئورنىدا. يەنى ئۇ خىزمەتچىنى ئۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا دەپتۇ. ئاللا دېگەن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇرۇشتىن ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىڭلار. ئۇرماڭلار. چۈنكى ئۇ مۇئمىن، ئۇ مۇسۇلمان. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بەلكىم ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇللۇق دەۋرى بولغاندىن كېيىن. ئەمدى ئۇ ناماز ئوقۇپ ياكى ئاشۇ كىپ بولغۇچى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانمۇ، مۇسۇلمان ئەمەسمۇ ئۇققىلى بولمايدۇ. ئۇ چاغدا بىر ئەسكى ئىش قىلىپ قويسا، يا ناماز ۋاقتى كەلمىگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز كەلسە، مەسىلەن، ناماز ئوقۇيالمايدىغان بىر ئىشلار بولىدۇ، مەسىلەن. ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپلا بۇ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بىلمىگەن ۋاقتى ئۆزىدە ئەگەر ئاشۇنداق ئۇرۇپ قالساڭ، ئۇ ۋارقىراپ، جارقىراپ، يا ئاللا، ماڭا رەھىم قىلسا ياكى يا ئاللا دەپ مۇشۇ ئاللانىڭ گېپىنى قىلىپ قالغان ۋاقتىدا ئۇرۇشقىچە بولمايدۇ. چۈنكى نېمە بۇ؟ مۇئمىن ھەم مۇسۇلمان. مۇئمىن مۇسۇلمانلارغا ئازار بېرىش، ئۇنى تىللاش، ئۇنى ھاقارەتلەش قەتئىي دۇرۇس ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى، بولۇپمۇ ئۆزىنىڭكى ئايالىدىن ئىبارەت بولغان، مانا بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان بۇ كىشىنىڭكى ئۆزىنى، ئۇنى ئۇرۇش ۋە ئۇنى ھاقارەتلەش، كەمسىتىش قەتئىي دۇرۇس ئەمەس. نورمالدا خىزمەتچىسى، يەنى قۇلدى. قۇلنى ئاشۇنداق ئۇرسا بولمايدۇ دېگەن يەردە ئۆزىنىڭكى، مانا بالا-ۋاقىلىرىنى مەسىلەن سەۋەبسىز ياكى ئايالىنى ئۇرۇپ، تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، مۇشۇنداق قىلسا بولامدا؟ ئەلۋەتتە بولمايدۇ. مانا بۇ توغرۇلۇق يۇقىرىدا ھەدىسلەر ئۆتتى. ئەبى ئەييۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ئەييۇب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى، دېدى ئەبى ئەييۇب، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دەيدۇ. بىر ئادەمكى ئايرىۋاتسا ئۇ ئادەم ئاپىسى بىلەن بالىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋېتىپتۇ. ئەمدى بۇ ھەدىسنى قاراتقىنى قۇللۇق دەۋر. يەنى قۇللۇق دەۋر بولغاندىكى قۇللۇق دەۋردىنكى ئۆزىدە مانا بۇ ئۇ ئادەمنىڭ قۇلى بار. يا ئولجا ئېلىنغان، ئولجا ئېلىنغان قۇلنىڭ ئىچىدىن شۇ ئادەمگە قانداق قىپتۇ؟ شۇ بالىۋاقىسى بىلەن بىر ئايال ياكى ئېغىر ئاياق ئايالنىڭكى ئۆزى مانا ئۇ ئادەمگە تەقسىمات بوپتۇ. تەقسىمات بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ قولىغا ئاندىن كېيىن بىر ئايال بالىسى بىلەن كېلىدىغان گەپ. كېلىدىغان بولغاندىن كېيىن ئۇ ئىككىسىنى ئايرىۋېتىپتۇ. ئايرىپ قانداق قىپتۇ؟ مانى ئاپىسىنى ئېلىپ قېلىپ، يا ئاپىسىنى سېتىۋېتىپ، يا بالىسىنى ئېلىپ قېلىپ، مانا مۇشۇنداق سېتىۋېتىش يا ھەدىيە قىلىش، يا بولماي سوۋغا قىلىش دېگەنىدەك، مانا مۇشۇنداق ئىشنىچۇ قىلىۋېتىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا بۇ ئادەم بىلەن بۇ ئادەمنىڭكى دوستلىرىنىڭكى ئوتتۇرىسىنى قىيامەت كۈنى ئايرىۋاتىدۇ. قىيامەت كۈنى ئايرىپ، سوت مەيدانىنىڭ ئۆزىدە ئۇلار ئىككىسىچۇ بىر يەرگە كېلەلمەيدىغان بولۇپ قالىدۇ. بۇنىڭكى سەن ئاشۇ دۇنيادا بىر ئاپا بىلەن بالىنىڭ ئوتتۇرىسىنى سەن ئايرىۋاتقانما؟ يا ئانى سېتىپ، يا مانى سېتىپ، يا ھەدىيە قىلىپ، نېمە قىلىۋېتىپ، نېمە ئېتى دەپ، مۇشۇنداق قىلغاندىكىن سەن، ئانداق بولغاندىكىن بۇنىڭكى جازاسى ما دۇنيادا سەن ئۆزۈڭنىڭكى ئەڭ يېقىن دوستلىرىڭ بولغان، مانا نېمە، ئايالىڭ، بالىۋاقىلىرىڭ، ئاتا-ئاناڭ، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللىرىڭ بىر يەرگە كېلەلمەيسەن دەپ، بۇنى ئايرىپ ئاشتاقچۇ تۇرىدۇ. دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر بالا بىلەن ئاپىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش قەتئىي دۇرۇس ئەمەس. قۇلنىڭكى. ئەمما ھۆرنىڭچۇ؟ ھۆر بولغان ئادەمنىڭكى ئايال بىلەن بالىسىنىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش. مەسىلەن، قانداق قىپتۇ؟ ئەر-ئايال، مەسىلەن، قويۇۋېتىپتۇ ئايالىنى، قويۇۋاتقان ۋاقتى ئۆزىدە ئۇ ئايالنىڭكى بالىسىنى ئۆزىنى ئۆزى باقسۇن دەپ ئاشۇنداق بەرگەن ۋاقتى ئۆزىدە ياكى ئەسكەر قىلىپ، ئۇ چاغدا بالىنى ئايالى تارتىۋېتىپتۇ. تارتىۋېلىپ، ئىككىنچى ئۇ ئايال كۆرسەتمەيدىغان مۇشۇنداق قىپتۇ. ياكى بولمايدۇ، قىلىشقا مۇشۇنداق سەۋەب بوپتۇ. مانا شۇ. مانا شۇ ئاتا بالىنى يا بالىسىنى ئاتىسىغا، بالىسىنى ئاپىسىغا ياكى ئاپىسىنى بالىسىغا چېقىپ، ئىككىسى بىر-بىرسىنى ئاشۇنداق قىپتۇ. دەيلى، ئەمدى بۇ جىق سەۋەب بولىدۇ. مۇشۇنداق ئىككىسى بىر-بىرسىگە گەپلەشمەيدىغان مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بۇ دۇنيادا جازاسى بولمىسىمۇ، ئۆلگەندىن كېيىن بۇنىڭكى ئىنتىقامى ئۇ يەردىچۇ ئېلىنىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئايەتتە يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ دېگەن ئايەت بار. مانا قاچىدۇ دەپ. ئۇچۇ دېسە ئۇ باشقا، ماچۇ باشقا. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى قىيامەتتە ئاشۇ ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن ھەممە ئادەم ئىنساندىن چېكەتكىدەك ئاشۇنداق يەر شارىدىن قوپقاندىن كېيىن نېمە بولۇشىنى بىلمەي، ئاشۇ ئاسمان، زېمىن، ئاشۇ ھەممە نەرسە يوقاپ كېتىپ، ھەممە ئادەم ئۆلەتىنى قارىمىغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە قاچىدىغان گەپ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە سوت مەيدانى رەسمىي ھالقىلىق يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا ئانىڭ گېپى ماڭا بولۇپ قالار، مانىڭ گېپى ئانىڭ بولۇپ قالار، ئۇ يەردە دېيىلگەن گەپ. ئەمما ھەممە شۇنداق بولمايدۇ. ئۇ يەردە يەنە بالىۋاقىلار ئۇ ئىش بولغاندىن كېيىن بالىۋاقىلار بىر يەرگە كېلىدىغان، يا ئۇ يەر بۇ يەرگە كېلىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بولىدۇ. بۇ باشقا. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەلى، سوۋغا قىلىپ بەردى، ھەدىيە قىلىپ بەرگەن ئىدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قېرىنداش، مانا قۇلنى ماڭا سوۋغا قىلىپ بەرگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئىككىسىنى بىر سېتىۋەتتىم دەيدۇ. ساتقاندىن كېيىن دېدى مېنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئەلى، نېمە قىلدىڭ سېنىڭ غۇلامىڭنى؟ يەنە بىر غۇلامىڭ سەن نېمە قىلدىڭ؟ يوققۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئۇنى نېمە قىلدىم؟ خەۋەر بەردىم. مەن بىرنى سېتىۋەتتىم. مېنىڭ ئېھتىياجىم يوق، ھاكازا دېگەندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قايتۇر، قايتۇرۇۋال ئۇنى، دېدى، دەيدۇ. يەنى، ئاكا-ئۇكا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش ئىسلام دىنىمىزدا قەتئىي بولمايدۇ. مانا بۇ. ئانى سېتىپ، مانى قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەردە ئەمدى ئەگەر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ باشقا. ئىسلام دۆلەت، ئىسلام، مانا، ھاكىمىيەت بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە، مانا، ئاكىسى جىنايەت قىلغان بولسا، بۇ ھېلىقى ئىنىسىنى ئايرىۋاتساق بولمايدۇ، يا ئاپىسى جىنايەت قىلغان بولسا، بالىسىنى ئايرىۋاتساق بولمايدۇ دەپ قالاپ ئىككىسىنى ياكى ئىككىسىنى ئاپىرىپلا سولاپ، ئۇنداق قىلىش ئەمەس. بۇ ئۇ يەرگە نېمە ئەمەس، ئۇنى، ئۇ ئايرىم جىنايەت. ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ بۇ يەرگە قارىتىلمايدۇ ئۇ. يەنە ئاشۇنداق قىلسا، بۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى ئايرىۋاتىمىز ئەمدى. ما يەردە ئەمدى قۇلنىڭكى ئۈستىدە توختىلىۋاتىدۇ ھەم ئۇنداق قىلمىغان ئاساستا، مەسىلەن، مۇشۇ ئىككى ئاكا ئوتتۇرىسىنى ئاشۇنداق ئىككىسىنى مۇشۇنداق گەپ قىلمايدىغان قىلىپ، ئاشۇنداق ئۆچ ھالەتكە ئەكىۋېتىپتۇ. يا بىر ئادەم، يا ئىككىلىسىنىڭكى ئاياللىرى. ئىككىسىنىڭكى ئايال بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، دەيلى، مەسىلەن، ئۇنداق ئىشچۇ يوق دېگىلى بولمايدۇ. مۇشۇ يەرگە كىرىدۇ بۇ. يەنە ئۇنىڭ گېپىنى ئۇ قىلىپ، بۇنىڭ گېپىنى بۇ قىلىپ، ئاشۇنداق ئىككىسى گەپلەشمەيدىغان قويۇپ، ئۇنىڭ گېپىنى بۇ توشۇپ. مۇشۇنداق قىلىپ بىر قېرىنداش ئاكا-ئۇكىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئايرىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چوڭ بىر خاتالىق ئۆتكۈزگەن بولىدۇ. بۇ بىر چوڭ گۇناھ. يەنە ئەبۇ ھۇرەيرە، يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئەلى ئايرىۋەتتى بىر قىز بىلەن، يەنى ئايال قۇل بىلەن، شۇ ئايال قۇلنىڭكى بالىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋەتتى. يەنى سېتىپ ياكى بىرسىنى ھەدىيە قىلىپ، دەيلى، يا سوۋغا قىلىپ، مۇشۇنداق ئايرىۋېتىپتۇ. ئايرىۋاتقاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئىشتىن ئەلىنى نېمە قىلدى؟ توستى. ئۇنداق قىلما دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن بۇ بەيئىنىچۇ رەت قىلدى. ياق، ساتسام بولمايدىكەن، ئەكە ئانى دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر تۇغقاننىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش بولۇپمۇ، مانا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا بۇ مەسىلەن، ھەممىسى چوڭ نېمە ئەمەس. بۇ ئايرىۋېتىش قەتئىي بولمايدۇ دېگەن گەپ ئاتا-بالا، ئانا-بالىنىڭ ئوتتۇرىسىدا. بالىنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالمايدىكەن. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالمايدىكەن. تېخى كىچىككەن. شۇ كىچىك ۋاقىتتىكى ئۆزىدە. يەنى 7 ياش يا 8 ياش دەيدۇ بەزى ئالىملار. مانا ياكى 10 ياش، 11 ياش. مۇشۇ ۋاقىتتا ئۆزى ئىشىنى قىلالمايدىغان، يەپ ئىچالمايدىغان، مۇشۇنداق ۋاقىتتا ئۆزىدە ئۆزىنىڭ تەرىتىنى ئۆزى قىلالمايدىغان، ئۆزىنىڭ يۈزىنى ئۆزى يۇيالمايدىغان، مانا مۇشۇنداق ۋاقىتتىكى ئۆزىدە بالىنى ئانىدىن، ئانىنى بالىدىن ئايرىۋېتىش ياكى بولمايدۇ. ئاكا-ئۇكا مۇشۇنداق كىچىك ۋاقىتتا بىر-بىرسى شۇنداق ئاكا-ئۇكا بولۇپ چوڭ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن شۇ بىر-بىرسىگە ياردەملىك تېگىدىغان مۇنداق بىر ئاكا-ئۇكىلىق، مۇشۇنداق بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە ئايرىۋېتىش دۇرۇس ئەمەس. ئەمما ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن چوڭ بولدى، بالاغەت يېتىپ بولدى. ئۇ چاغدا ئىمكان بولسا قىلماسلىق كېرەك. بەزى ئۆلىمالار دەيدۇ، ئۇنداق قىلساڭمۇ بولمايدۇ، ئىمام ئەھمەدقە رەھمەتۇللا ئەلەيھ. شۇ چوڭۇپ بولغاندىن كېيىن ئاشۇنداق بىر-بىرسىنى ئايرىۋېتىشقىمۇ ھەم بولمايدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار، ياق، بالاغەت يېتىپ بولغاندىن كېيىن ھەر بىرسى بىرسىنىڭ ئېھتىياجى چۈشمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولسا قىلسىچۇ بولىدۇ. بولسا ئامال بولسا قىلماسلىق دەپ قارايدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. بىر ئادەمكى بولسا شۇ ئۈچ ئادەم، شۇ ئۈچ ئىش شۇ ئادەمدە بوپتۇ. ئۈچ خىل بىر خىسلەت بار. ئۇ خىسلەتنىڭ ئۆزى بىر ئادەم تېپىلغان بولسا، مانا قانداق قىلىدۇ دېسە، مانا ئاسان قىلىدۇ ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى ئۆلۈمىنى. ئۆلۈمىنى ئاسان قىلىدۇ. يەنى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنداق قىينىلىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق قىينالغان ھالەتتە نېمە قىلمايدۇ؟ ئۆلمەيدۇ. ۋە كىرگۈزىدۇ ئۇ ئاللا ئۇ كىشىنى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى جەننىتىگىچۇ كىرگۈزىدۇ. ئۈچ تۈرلۈك ئىش بولغان بولسا، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇ قاۋۇ بىرىنچىسى، رىفقۇن بىززائىف، ئاجىز مىسكىنلەرگە يۇمشاقلىق قىلىش. رىپق، يەنى يۇمشاق. گەپنىڭ يۇمشىقىنى، گەپ-سۆزنىڭ، ھەرىكىتىنىڭكى يۇمشىقىنى ئوبدانچۇ قىلىش. كۆڭۈلنى ئاغرىتىپ، قوپاللىق ئۇنداقچۇ قىلماسلىق. مانا بۇ ئىش. ئىككىنچى ئىش، شەپەقەتۇن ئەلەل ۋالىدەين. مانا ئاتا-ئانىسىغا مېھرىبانلىق قىلىش، شەپقەت قىلىش. مانا ئاتا-ئانىسىغا مېھرىبانلىق قىلىپ، مۇشۇنداق بولۇپمۇ، يېشى چوڭىيىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاغرىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، داۋاملىق يېنىدا تۇرۇپ بېقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ، ئاشۇ يېنىدىن ئايرىلماي، مانا مۇشۇنداق بالىسىغا مېھرىبانلىق قىلغاندەك، شەپقەت قىلغاندەك ئاشۇنداقچۇ قىلىش. بۇ ئىككى. ئۈچىنچىسى، ئۆزىنىڭكى قول ئىلكىدىكى مەملۇكقا، يەنى قۇلغا ئېھسان قىلىش، ياخشىلىق قىلىش. مانا مۇشۇ ئۈچ ئىش بىر ئادەمدە بولسا، بۇ سەۋەبتىن ئاللا تائالا ئۈچ ئىشنى مۇشۇ قىلغان بولسا، مانا مۇشۇ ئۈچ ئىشنى قىلغان سەۋەبتىن بۇ ئادەم ئۆلۈمى ناھايىتى ياخشى قىلىدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە خارلانمايدۇ. خارلانماي، ئاشۇ شۇنداق تۇرۇپ، لا ئىلاھە ئىللاللا دەپ، ھەممە ئىشنى قىلىپ، مۇشۇنداق تۆۋبىسى تۆۋبە قىلىپ، مۇشۇنداق بېرىڭ، ئاشۇنداق قىلىپ تۇرۇپ تەييارلىق قىلغان پۇرسەت بېرىدۇ. شۇ ئارقىلىق ئاندىن ئەجەل كەلگەن بولسا، ئۇ چاغدا شاپپىتە ئۆلىدۇ. ھەممە ئادەم بۇ ھاياجەپ بىلەن ئۆلۈپ كەتتى، ئەمما ئادەم ھېچقانداق جاپا سالمىدى، نېمە قىلمايدۇ، مۇشۇنداق ئۆلۈپ كەتتى دەيدىغان گەپ. شۇڭا بۇ ئادەم ئاندىن كېيىن ئۇتتۇرىدا نېمە قىلىدۇ؟ جەننەتكە شۇ كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز قانداق بولۇڭ؟ مانا غېرىب مىسكىنلەرگە مېھرىبانلىق قىلىڭ. مەن ئۇ غېرىب مىسكىن ئاجىزلارنىڭكى ئۆزىگە ئۆزىڭىزنى چوڭ تۇتۇپ، مەن نېمىدە ھويكىرەپ ئۆزىڭىز كىبىرلىك قىلماڭ. بۇ ئەڭ ئېغىر گۇناھ. شۇنىڭدەك مانا ئاتا-ئانىسى چۈنكى ئاتا-ئانىسى بۇ ئادەمنىڭ دۇنياغا كېلىشىگە سەۋەب بولغاندىكىن، ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئاتا-ئانىسىنىڭ بىر پارچىسى، بىر ئەزاسى. شۇ ئىككىسىنىڭكى بىر نېمىسى ئۇ، ئەزاسىدىن پارچىلىنىپ چىققان بىر جۈزئىي. ئانداق بولغاندىكىن ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ مېھرىبانلىق قىلىش كېرەك. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سوۋغا قىلىپ بەرگەن ئىدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر غۇلامنى، بىر ئەركەك، بىر قۇلنى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن ئۇرما بۇ غۇلامنى، دېدى. چۈنكى مەن توسۇلدۇم مەن نامازنىڭكى ئەھلىنى ئۇرۇشتىن. يەنى ناماز ئوقۇيدىغان ئادەمنى، مەيلى ئۇ ھەتتا قۇلنى ئۇرۇشتىن، ھەتتا قۇلدىن باشقا ئادەمنى ئۇرۇشتىن چوڭ، ئۇنىڭدىن تېخى ھۆر ئادەمنى تېخىمۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەن، مانا ناماز ئوقۇيدىغان كىشىلەرنى ئۇرۇشتىن ئاللا مېنى نېمە قىلدى؟ توستى. سەن ئۇنى نېمە قىلما؟ ئۇرما. چۈنكى ناماز ئوقۇدى دېگەن گەپ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان، ئىسلامنىڭكى بار ئىكەنلىكى نېمىسى ئۇ ئىپادىسى. ۋاھالۇكى دەيدۇ، جەزمەن كۆردۈم مەن ھېلىقى قۇلنىڭكى ئۆزى ناماز ئوقۇۋاتىدۇ. ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۇ قۇلنىڭكى ئۆزىنى مەن ناماز ئوقۇغاننى كۆردۈم. ئانداق بولغاندىكىن ئۇرما دەپ ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دەپتۇ دەيدۇ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قۇل دېگەن ئۆزىدىكى يا شۇ قوي، ئېشەكتەك بىر مۇئامىلە. شۇنداق كۆرىدۇ. جەمئىيە ئېشەكنى بىز قانداق مۇئامىلە قىلغان بولسا ھايۋاننى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى قۇل بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق مۇئامىلە قىلغان گەپ. ئۇ چاغدا بىز، يەنى ئاچچىقىمىز كەلسە ئېشەك، ھايۋان ئۇرىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم دېمەيدۇ، ئادەم دېمەي، بۇ قۇل دەپ ئولتۇرۇپ، ئەڭ ئېچىنىشلىق ئاشۇنداق مۇئامىلە قىلىپ، ئاشۇنداق قىلغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدىكى زامان، مانا ئاشۇنداق بىر دەۋردە، قاراڭغۇلۇق دەۋردە نېمە قىلغان؟ ياشىغان. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ھەقىقەتەن مۇشۇنداق مانا ئوتتۇرىغا قويۇپ، شۇنىڭ بىلەن مانا ئىنسان بولا دەپ، ئاشۇ يەردە قۇلنى ئىنسانلىق دەرىجىسىگە نېمە قىلغان؟ ئەكەلگەن. مانا بۇنى بىلچۇ بىلدۈرگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ھەم دۇنيانىڭ ھەممە يېرىدە قۇللۇق ئاشۇنداق بىر نورمال ئىش بولۇپ قالغاندىن كېيىن، بۇنى يوق قىلىپ، ئىنسانلارنىڭكى ئەسلى ھۆر بولۇش نېمىسىگە زىت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى يوق قىلىشنىڭ كېيىن نېمىسىنى تەدرىجىي ئاشۇنداق يولغىچۇ قويغان. ئۇ ئىش قىلسىڭىز مۇنداق قۇل ئازاد قىلىڭ. ما ئىش قىلسىڭىز قۇلىڭىزنى ئۇرسىڭىز ئازاد قىلىڭ. يا خاتا ئىش ئۆتكۈزۈپ قويسىڭىز كاپپارەت بېرىسىز، قۇل ئازاد قىلىڭ دەپ، مانا شۇ قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق خاتالىق قىلسا قۇلۇڭنى ئازاد قىلىۋات دەپ شۇ ئارقىلىق نېمە قىلغان ئۇنى؟ مانا ئوتتۇرىغىچۇ قويغان. ئەمما ئىسلام دىنىمىزدىن باشقا دىنلار دەيلى، ئۇ قۇل ئازاد قىلىش يوق ئۇدا. يوق، نەدە قۇل ئازاد قىلىش بولىدۇ؟ يوق. ئەمدى مۇجتەبا دېگەن كىتابتا بار، ئىمام دارىقۇتنىنىڭ، شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. توستى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇغۇچى كىشىلەرنى ئۇرۇشتىن نېمە قىلدى؟ توستى. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئائىلىنىڭكى ئۈستىدە بولغاندىكىن، ئەمدى ئائىلىمىز، ئايالىمىز، بالا-ۋاقىمىز نېمە قىلىدۇ؟ ناماز ئوقۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق قىلىشچۇ بولمايدۇ دېگەن گەپ. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلاللا، كەم نەئپۇ ئەنىل خادىم. قانچىلىك ئەپۇ قىلىمىز بىز خىزمەتچى، خادىم؟ مۇشۇ قۇللاردىن قانچىلىك ئەپۇ قىلىمىز؟ يەنى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ ئۆتكۈزگەن خاتالىقىنىڭكى ئۆزىدە قانچىلىك ئەپۇ قىلىپ بولدى قىلىۋاتىمىز؟ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۇرۇپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھېلىقى سۆزنى يەنە بىر قاتارچۇ تەكرارلىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئىككىنچى قېتىم يەنە شۇ تۇردى، جاۋاب بەرمىدى. ئۈچىنچى قېتىم بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئوفۇ ئەنھۇ كۇللە يەۋمىن سەبئىنە مەررەتەن. مانا ئەپۇ قىلىڭلار سىلەر، شۇ قۇلدىن ھەر كۈنى 70 قاتا ئەپۇ قىلىۋېتىڭلار. يەنى شۇ 70 قاتا دېگەن، ئۇ قۇلنىڭكى ئۆزى بىر كۈننىڭ ئىچىدە شۇنداق جىق خاتالىق بولسىمۇ، يەنى ئۇرۇشقا لايىق بولۇپ قالسىمۇ، ھەرگىز مەن شۇنىڭ قارشىغا مەن ئۇرىمەن ياكى ئۇنىڭدىن ئىنتىقام ئالىمەن دەپ ئۇنداقچۇ نېمە قىلماڭلار، دېمەڭلار. ئۇنداق ئىشنى چۇ قىلماڭلار. ھەرگىز ئۇرۇشقىچۇ بولمايدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد نېمە قىلغان، رىۋايەتچۇ قىلغان. ئەمدى شۇ دەۋرنىڭ ئۆزىدە، 1000 يىلنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، تارىخىي كىتاب ياكى مۇشۇنداق شۇ ۋاقىتتىكى ئەھۋاللارنى تەسۋىرلىگەن بەزى، دەيلى ئەمدى، فىلىم ياكى ئاشۇ قاراپ باقساق، مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى قۇللارغا قانداق مۇئامىلە قىلغانلىقىنى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىز قۇللارغا مۇئامىلە قىلىشتا رەسمىي مانا بۇنىچۇ ئوتتۇرىغا قويغان. ئۇ بىر ئىنسان، ئۇرساڭ بولمايدۇ، ھاقارەت ئەتسەڭ بولمايدۇ، نېمە دېسەڭ سەن ئۇنى بېرىسەن دەپ. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تۇرمىزى رىۋايەت قىلدى ۋە بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى ئابدۇللا ئىبن ئەمردىن رىۋايەت قىلدى دېدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: مەن لائەمەكۇم مىن مەملۇكىكۇم. بىر كىشىكى مانا مۇۋاپىق كەلسە، ئۇ كىشى سىلىگە مۇۋاپىق كېپتۇ. نېمىدىن؟ سىلىنىڭ مەملۇكىڭدىن. سىلى ئىگىدارچىلىق قىلغان قۇللاردىن سىلىگە مۇۋاپىق كېلىپ، نېمە دېسەڭ ماقۇلچۇ دەپتۇ. نېمە دېسەڭ بۇرۇن ماقۇل دەيدىكەن، ئۇ خىيانەت قىلمايدىكەن، ياخشى دېمىگەن بولسا، ئۇنىڭغا سىلەر يېگەن نەرسىدىچۇ بېرىڭلار. ئۇنىڭغا ئايرىم، مانىڭغا ئايرىمچۇ قىلماڭلار، ئايرىمچىلىق قىلماڭلار، بۇ بىر ئىنسان، ئۇ قېرىندىشىڭلار. ۋە ئۇنىڭغا سىلەر كىيگەن نەرسىچۇ كىيدۈرۈڭلار. بىر ئادەمكى ئۇ سىلىگە مۇۋاپىقەتچىلىكچۇ قىلمايدىكەن. يەنى سىلىگە تام، يەنى، 100% مۇۋاپىق بولۇش، يەنى ئۇيۇم ساقلاش ئىشىنىچۇ قىلمايدىكەن. قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنىڭ ئىچىدىن ئۇنى سېتىۋېتىڭلار. مېنىڭ گېپىمنى ئۇنىمىدىم، ۋاي ئانداق قىلدى، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇرۇپچۇ قىلماي، ئۇنى ئاپىرىپ نېمە قىلىۋېتىڭلار؟ سېتىۋېتىڭلار ۋە ئاللانىڭكى خەلقىنى نېمە قىلماڭلار، ئازابلىماڭلار. مېنىڭ گېپىمنى ئۇنىمىدى بۇ گوي، ئانداق قىلدى، مۇنداق قىلدى دېمەي، ئۇنى ئاپىرىپچۇ سېتىۋېتىڭلار، دېدى، دەيدۇ. مانا بۇ ئاللانىڭكى خەلقى بولغان مانا قۇلىنى مانا ئازابلاش قەتئىي دۇرۇس ئەمەس. سەھل ئىبنى ھەنزەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەھل، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۆگىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. كېيىن جەزمەن چاپلىشىپ كەپتۇ، بۇ تۆگىنىڭكى قورسىقى ئۆزىنىڭكى دۈمبىسى قورسىقى چاپلىشىپ كەپتۇ. قورسىقى شۇنداق ئېچىپ ھېچنېمە يوق. شۇنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىتتەقۇللا فى ھازىل باھائىمىل مۇئجەمە. يەنى ما ھايۋانلار ھەققىدە ئاللادىن نېمە قىلىڭلار؟ ئېھتىيات قىلىڭلار. مەن مۇشۇ ھايۋاننى دەپ ئاللانىڭ ئازابى سىلىگە چۈشۈپ قېلىشى مۇمكىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دېدى. يەنى، ھازىھىل باھائىم ئەل مۇئجەمە. ئەمدى مۇئجەمە دېگەن بۇ سۆزلىيەلمەيدۇ دېگەن گەپ. يەنى ئەجەم دەيدۇ. يەنى ئەرەبچە گەپنىڭكى ئۆزىنى دېيەلمەيدىغان ئادەمنىڭ ھەممىسىنى ئەرەبلەر ئەجەم دەيدۇ. بولۇپمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەجەم دېگىنى پارسنى، ئىرانلىقنى ئاشۇنداق دەيتتى. چۈنكى ئۆزىمىزدىكى تىلنى دېيەلمەيدۇ بۇ گاچىلار. يەنى ھايۋان، ئېشەكتەك ئادەملەر دېگەن گەپ، ئەمدى مۇنداق چىقىپ كېتىدىغان ۋاقىت ئۆزىدە. بۇنى ئەجەمى دەيدۇ ئەمدى. ھازىر ئەمدى ئۇ گەپنى ئىشلەتمەي، ئەجنەبىي دەپ ئىشلىتىدۇ. ئەمدى ئانداق بولغاندىكىن پەيغەمبەر، فاركەبۇھا سالىھەتەن. پەس مېنىڭ سىلەر شۇ ھايۋانلارغا ياخشى بولغان ھالەتتە. يەنى ياخشى بولغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ مېنىڭلار. يەنى ياخشى قىلىپ، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى تازا بېقىپ، تازا سەمرىتىپ، مانا ئۇ دېگەن ئوتىنى بېرىپ، مۇشۇنداق يەم بېرىپ، تازا ئوبدان قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ مېنىڭلار. ۋە تەرك ئېتىڭلار سىلەر. مانا بۇ ھايۋاننىڭ ئۆزى ناھايىتى ياخشى تەرك ئېتىڭلار. يەنى ياخشى تەرك ئېتىپ، ئەگەر بىر يەرگە قويساڭلار ئۇنى، قانداق قىلىڭلار؟ تەرك ئەتكەن ۋاقتىڭىز ياخشى بولسۇن. تەرك ئەتكەن ۋاقتىدا، ئىشلەتمىگەن ۋاقتىڭىزدىمۇ يەنە ئوبدان يېمىنى بېرىپ، ئوبدان ئىش قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى چۇ قىلىڭلار. ئاپىرىپ بۇنى ئىشلەتمىگەندىن كېيىن ھېچنېمە بەرمەي ئاپىرىپ ئۇنى قىيناپ، يا ئېغىل يا بۇ يەرگە سولاپ ئۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار دېدى، دەيدۇ مانا. مانا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 1400 يىلنىڭ ئالدىدا مانا ھايۋاناتلار ھەق ھوقۇقىنى ئوتتۇرىغىچۇ قويۇپ بولغان. مۇشۇ نېمە ئۇ؟ مىزان. شۇڭا ھايۋاناتلار قوغداش، ھايۋاناتلارنى مانا ھەققىنى مۇھاپىزەت قىلىشتىن ئىبارەت بولغان مانا بۇ ھەق ھوقۇقنىڭكى قانۇنىيىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھەدىسىچۇ ئاللىماقاچان ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر بار. بۇنىڭ ئۈچۈن ئوتتۇرىغا قويۇپ بولغان. شۇ ئۇ ھايۋاننىڭكى ئۆزى مەيلى قانداق ھايۋان بولسۇن، مەيلى ئۇ ئېشەك بولسۇن، ئىت بولسۇن ياكى ھەر قانداق بىر نەرسە بولسۇن، ئۇنى باقىمەن دەپ سىزنىڭ ئىلكىڭىزدە بولىدىكەن، سىز ئۇنىچۇ ياخشى بېقىڭ، ياخشى مۇئامىلە قىلىڭ. بولمىسا ئۇنى ئاپىرىپ يا سېتىۋېتىڭ، ياكى ئۇنى قويۇۋېتىڭ. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالانىڭكى «ۋەلا تەقرەبۇ مالەل يەتىمى ئىللا بىللەتى ھىيە ئەھسەن» دېگەن ئايەت چۈشۈۋىدى. سىلەر، ئەي مۇسۇلمانلار، يېتىم بالىلارنىڭكى مېلىغا ھەرگىز يېقىنلاشماڭلار. ھەرگىز ئېلىپ قېلىشقا ئايەتسىز يېقىنمۇ كەلمەڭلار. ئىللا بىللەتى ھىيە ئەھسەن. ئەگەر، لېكىن شۇ بىر خىل ئىش بىلەنكى ئۇ نېمە ئەڭ گۈزەل. گۈزەل بىر شەكىلدە ئاندىن كېيىن ئۇ يېتىمنىڭ بېرىدىغان مېلىنىڭ ئۆزىگە يېقىن كېلىپ، ئۇنى ئېلىپ، ئۇنى ئىشلىتىپ، مۇشۇنداق قىلساڭ بولىدۇ. ئەمما كەلسە-كەلمەس يېتىمنىڭ بالىكى دەپ يۈگۈرۈپ ئۇنداقچۇ قىلماڭلار، دېدى، دەيدۇ. يەنە ئاللا تائالادىن كېيىن، إن الذين يأكلون أموال اليتامى ظلما. جەزمەن مانا بۇ يېتىملارنىڭكى مېلىنى يېگەن كىشىلەر زۇلۇم قىلىپ، يەنى ھەقسىز يەپتۇ. ئاشۇنداق ئۇقمىدى، ئەۋ بىلمىدى دەپ ئاشۇنداق يېۋەپتۇ. يېۋالغان بولسا، مانا ئايەتنىڭكى ئاخىرىدىكى مەزمۇن، مانا بۇنى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ قورسىقىغا ئوتنى يەيدۇ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن قانداق قىلدى بۇ ئايەت چۈشكەن ۋاقتى ئۆزىدە؟ چۈشكەن ۋاقتى ساھابىلەر مۇنداق ئىجرا قىلدى بۇنى. شۇنىڭ بىلەن كېتىپ قالدى دەيدۇ. ماڭدى. ئاندا بىر كىشىكى شۇ كىشىنىڭ قېشىدا يېتىم بولىدىغان، مانا كىشىچۇ نېمە قىلىپ قالدى ئۇ يەردە كېتىپ قالدى. كېتىپ مېڭىپ، شۇنىڭ بىلەن ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا نېمە قىلدى؟ ئەمدى چۈشۈپ ئوقۇپ بەرگەندىن كېيىن ئۇ يەردە كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئايرىۋەتتى. بۇ ئادەم شۇ يېتىمنىڭكى يېمەك ئىچمىكىنى ئۆزىنىڭ يېمەك ئىچمىكىدىن ئايرىۋەتتى. ۋە ئىچىدىغان ئىچىملىكىنى ئۆزىنىڭ ئىچىملىكىدىن ئايرىۋەتتى. يېمىكى باشقا، ئىچىملىك ھەممىنى ئايرىپ، كىچىك، يېتىم دېگەن كىچىك يان، بالاغەت يەتمىگەن. ئاشۇ بارىپ ھەممىنى ئۆزىنىڭ يېمىكىدىن ئايرىپ مۇشۇنداق شۇ قىلىۋەتتى. بۇ بولمايدىكەن. بۇ يېتىمنىڭ ھەققىنى يېسەك بولمايدىكەن. ما ئايەتكە ئاساسەن دەپ. مانا بۇ ئايەت چۈشكەن ۋاقىت مۇشۇنداق ئىجرا قىلغان ئايەت ساھابىلەر بۇ. ئەمدى قاچانكى ئېشىپ قالسا، يېتىمنىڭكى يېمىكىدىن، يېتىمنىڭكى مانا ئىچىملىكىدىن بىردە بىر شەيئى نېمە قىلىپ قالسا، ئېشىپ قالسا. ئەمدى يېتىمنىڭ يېمىكى ماۋۇ، ئىچىملىكى ماۋۇ دېگەندىكىن ئۇنى ئېشىپ قالسا قانداق قىلىدۇ ئەمدى؟ ئۇ چاغدا مانا توختىتىدۇ. مانا ساقلاپ قويدى بۇ بىرى، ئۇ كىچىك بالا شۇ ساقلاپ قويدى. يېمىكىنى مانا ھازىر يەپ بولالمىسا، كەچتە يېسۇن، يا ئەتە يېسۇن دەپ، مانا مۇشۇنداق نېمە قويدى، ساقلاپ قويدى. ھەتتاكى يەيتتى ئۇ كىچىك بالا ئۇنى، ياكى بولمايدۇ ئەمدى يېگۈدەك بولسا، يا بۇزۇلۇپ قالدى ئۇ يېمەك. شۇنىڭ بىلەن بۇ ئىش بۇ ساھابىلەرگە ئېغىر كەلدى. داۋاملىق ئۇنىڭ يېمىكى باشقا، مانىڭ يېمىكى باشقا. ئۇنى ئېلىپ قويۇپ ئانداق قىلغاندىن كېيىن بۇ ئىش بۇ ساھابىلەرگە ئېغىر كەلدى. ئېغىر كەلگەندىن كېيىن بۇ ئىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ دېدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا تۆۋەنكى ئايەتنى چۈشۈردى. نېمە دەپ چۈشۈردى؟ ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم دېگەن ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە مانا چۈشتى سۈرە بەقەرىنىڭكى. بۇلار يېتىملەرنىڭكى ھەققىدە سەندىن نېمە قىلىۋاتىدۇ؟ سوراۋاتىدۇ. دېگىن. ئۇلار ئۈچۈن ئىسلاھ قىلىش. يەنى ئۇلار ئۈچۈن ھەر قانداق ئىشنىڭكى ياخشىسى قىلسا، ئۇ ياخشىدۇر ئۇلارغا. ئەگەر سىلەر ئۇلار بىلەن نېمە قىلىپ قالساڭ، ئارىلىشىپ قالساڭلار. مەسىلەن، ھازىرقى دەۋردەك يېتىمخانا ۋە ھاكازا دېسە ياخشى. مانا ئۇ يېتىمنىڭ ھەممىسى ئايرىم بولىدۇ، نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بولماي ئەزىيەت. ئۇنى بىلەن ئارىلىشىپ قېلىپ، مۇشۇنداق ئۆيدە يېتىپ، بىر ئۆيدە مۇشۇنداق قىلغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە فإخوانكم. ئۇ يېتىملار سېنىڭ نېمەڭ؟ قېرىنداشلىرىڭدۇر. قېرىنداشلىرىڭ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلىڭلار؟ مانا ئاشۇنداق قىلىپ مۇئامىلە قىلىپ، سىلىنىڭكى ئەگەر ئۇنىڭغا ئېھتىياجىڭ چۈشۈپ قالسا، ئۇ چاغدا يېمەك ئىچمەك، ئاندىن پۇلغا، شۇ چاغدا سىلىنىڭكى ئاشۇ مىقداردا يەڭلار. ئۇنى جىقچۇ يېۋالماڭلار دېگەن نېمە ئايەتنىڭ مەزمۇنى؟ مۇشۇنداق قىلىڭلار دېگەن ئايەت چۈشتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار ئارىلاشتۇردى، ئۆزىنىڭكى يېمىكى، ئۇلارنىڭ يېمىكىنى ئۆزىنىڭ يېمىكىگە، يېمەك ئىچمەككە ھەممىسى ئارىلاشتۇرۇپ، مانا مۇشۇنداق قىلدى، ئىچىملىك ئارىلاشتۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىپ، مانا مۇشۇنداق قىلساقچۇ بولىدىكەن دەپ مۇشۇنداقچۇ قىلىشتى دەيدۇ. يەنى دېمەك، قول ئىلكىلىك بولغان مۇشۇ يېتىم. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەرنىڭ بالىسى ياكى ئايالنىڭ بالىسى ئەردە ياكى ئايالدا بولۇپ قالغان بولسا، مانا مۇشۇنداق مۇئامىلە قىلىش كېرەك. مانا مۇشۇ يېتىمنىڭكى ئۆزى مۇشۇنداق، ھېلىقى ئۆگەي بالىنىڭ ئۆزى يۇقىرىقى ھەدىس ھەممىسى بۇ يەردە شۇ كىرىدۇ ئۇنىڭغا. ما خوتۇننىڭ بالىسى ئىكەن ياكى ما ئايالنىڭ بالىسى ئىكەن دەپ ئولتۇرۇپ ئۇنى، ئاللا تائالا ئۇنى قولىدا قىلغاندىن كېيىن، مانا ئۇنى ئاپىرىپ ئۇرۇپ، تىللاپ، كەمسىتىپ قىلسا، بۇ ئېغىر گۇناھ بولىدۇ. بۇ زۇلۇم، بولۇپمۇ يېتىملارغا. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا، لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمنىڭكى ئايرىۋەتتى ئۇ ئادەم، مانا ئاتا بىلەن، ئانا بىلەن بالىسىنىڭ ئوتتۇرىسىنى ۋە قېرىنداش بىلەن ئۆزىنىڭكى يەنە بىر قېرىنداشنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلىۋېتىپتۇ؟ ئايرىۋېتىپتۇ. ئايرىپ، مەسىلەن، قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدىن قانداق قىپتۇ؟ ئۇنى سېتىۋېتىپتۇ. ھەدىيە قىلىپ، بىرسى ئايسىگە، بىرسى ئايسىگە. بالاغەت يەتمىگەن تېخى كىچىك قېرىنداشلىرىنىڭكى ئۆزىنى. مانا مۇشۇنداق قىلىۋېتىپتۇ. ھازىرقى دەۋردە قانداق قىپتۇ؟ شۇ ئاكا-ئۇكىنىڭ ئوتتۇرىسىنى ئۇرۇشقا سېلىپ، بىر-بىرسى زىددىيەتكە سېلىپ، بىر-بىرسىگە ئۆچمەنلىك قىلىش ئارقىلىق، مانا شۇ ئىشنى قىلغان بولسا، مەيلى ئۇ ئىككى تەرەپنىڭ ئايالى بولسۇن، ياكى باشقىلار بولسۇن، ياكى قانداق ئادەم بولسۇن، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ مەلئۇن. چۈنكى ئاتا بالىنىڭكى بىر. بۇ ئىككى قېرىنداشنىڭكى ئاتا-ئانىسى بىر بولغاندىن كېيىن، ئىككىسى بىر يەردىن چىققاندىن كېيىن، بۇنى ئايرىۋېتىش قەتئىيەتۇر رەھمى كېلىدۇ. قەتئىيەتۇر رەھمى دېگەن ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ گۇناھ. گۇناھ كەبىرىنىڭ نېمىسىدىن ئۇ؟ قاتارىدىن. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلتۈرۈلسە، بىر ئولجىنى كەلتۈرۈلسە، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھلى بەيتكە، يەنى بىر ئائىلىگە شۇ، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەھلى بەيتنى ھەممىسىنى بېرىۋاتىدۇ. يەنى بۇ يەردە ئولجا ئېلىپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئولجىنىڭ ئىچىدە بىر ئائىلە، مانا ئولجا ئېلىنغان بولسا، بىر ئائىلىنىڭ ئۆزىنى بىر كىشىگە بېرەتتى. مانا ئايالىنى باشقىغا، خوتۇن، نېمە، بالا-ۋاقىسىنى باشقىغا، ئېرىنى باشقىغىچۇ بەرمەيتتى. ھەممىنى بېرىش كەلسە، بالا-ۋاقىلار قوشۇلۇپلا بىرگىچۇ مۇشتاقچۇ بېرىۋاتىدۇ، بېرەتتى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋېتىشنى سەت كۆرگەنلىك جەھەتتە. مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. ئىسلام دىن مانا مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ قۇللارغا. ھازىرقىدەكچۇ؟ مانا ھازىر تېخى تەرەققىي قىلغان دەۋر، 21-ئەسىر ياشاۋاتىمىز، ھۆ، ھۆ قىلغان بىلەن ھازىرقى ئىنساننىڭكى ئىنسانلىق سالاھىيەت ۋە ئىنسانلىق مانا روھىيىتى ھايۋاندىن بەك چۈشۈپ كەتكەن گەپ ھازىر. ئۆزىنىڭ مەنپەئەتىنى دەپ يىرتقۇچ ھايۋاندىن ئۆتە مۇئامىلە قىلىدۇ. كۆرۈۋاتىمىز، بىزنىڭكى ۋەتىنىمىز ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە. مانا بۇ كاپىرلار قانداق مۇئامىلە قىلىدۇ؟ مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا بالىنى ئاتا بىلەن، ئاتىنى بالا بىلەن، ئانىنى ئېرى بىلەن، بالىلىرى بىلەن ئارىلاشمىشتاق، ھەتتا ئالاقە قىلدۇرمايدىغان، مۇشۇنداق توسۇۋالغان بىر ھالەت قىلىپ، مۇشۇنداق كىشىنى قىلىۋاتىدۇ. بۇ زۇلۇم. بۇ زۇلۇمنىڭكى ئاساس مەنبەيى نەدىن كېلىۋاتىدۇ؟ مانا كۇپۇردىن كېلىۋاتىدۇ. يەر شارىغا كۇپۇر مۇشۇنداق ھاكىمىيەت بولۇۋالغاندىن كېيىن، بۇنىڭغا قارشى پۈتۈن مۇشۇ خارلىق، مۇشۇنداق ۋەيرانچىلىق ئاساس مەنبەيى مۇشۇ كۇپۇرنىڭكى ئىچىدىن بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ كادىرىمىزدىكى، گەدىنىمىزدىكى مەجبۇرىيەت شۇ كۇپۇرنىڭكى ئۆزىنى يەر شارىدىن نېمە قىلىش، ئۇنى ھاكىمىيەت تۆپىسىدىن ئىدارە قىلىش دېگەن نەرسىنىڭ ئۆزىنى يوق قىلىۋېتىش. ئۇنى قانداق قىلىش كېرەك؟ ئىسلام، مۇسۇلمانلارچۇ، يەنىچۇ، مانا مۇشۇ قانۇننى ئىجرا قىلىدىغان، مانا مۇشۇنداق مۇئامىلە قىلغان ھەقىقىي ئىنساندەك، ئىنساندەك، مانا مۇئامىلە قىلغان بىر تۈركۈم ئىنسانلار چىقىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ خاتالىق ئىش شۇ بولمايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئايا سىلىگە سىلىنىڭكى ئەڭ ئەسكىلىرىنى خەۋەر بەرمەيمەنمۇ؟ دەپ بەرمەيمەنمۇ؟ كىم ئۇ سىلىنىڭ ئىچىڭدە ئەڭ ئەسكىلى؟ دېدى. دەپ پەيغەمبەر دەپ شۇنداق دېدى. ئاندا بىر ئىككى يەيدۇ ئۇ كىشى ئۆزى يالغۇز. ئۇ يالغۇز ئۆزى يەۋالىدۇ. يەنى شەخسىيەتچى. قىزغىنچاق. مانا مەنلا يېسەم بولدى، باشقا ئادەم يېمىسەم بۇ يېمىسە بولدى دەپ ئاشۇنداق ئۆزى يالغۇز يېمەك يەيدىغان. ۋە ئۆزىنىڭ قولىنى داۋاملىقچە ئۇرىدىغان. ۋە ئۆزىنىڭكى ئاشۇ كىشىنىڭكى ھەققى بېرىشكە نېمىسى قالغان نەرسىنى ئۇنى توسىدىغان. رىپت. رەپەدە دەيدۇ، يەنى بەردى دېگەن گەپ. بېرىشكە تېگىشلىك بولغان نەرسىنى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە بەرمەي، يا ھەققىنى چۈشۈپ بەرمەي. مانا مۇشۇنداق قىلىدىغان ئىش كىشىلەرنىڭكى ئۆزى سىلىنىڭ ئىچىڭدىكى چىققان ئەڭ ئەسكى كىشىلەر. ئەڭ ناچار، ئەخلاقى ناچار كىشىلەر مۇشۇ، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى ئۆزى يالغۇز يېمەكنى يەۋالدى دېگەن گەپ، ئۆزى يالغۇز يېمەكنى يېدى دېگەن گەپ، شەخسىيەتچى دېگەن گەپ. قىزغانچۇق. ئەسلى پۈتۈن مۇسۇلمانلار ھەممىسى قېرىنداش. ئەگەر ئىمكان بولسا، يەتسە شۇنىڭ ئۈچۈن يەتكۈزۈپ قېلىش كېرەك. ئەمدى قولنى ئۇرۇپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇ ئادەمنىڭ قەلبى قېتىپ كەتكەن گەپ. ئەمدى كىشىنىڭ ھەققىنى بەرمەپتۇ دېگەن گەپ، كىشىنىڭ ھەققىنى يېۋەپتۇ دېگەن گەپ، توستى دېگەن گەپ، كىشىنىڭ ھەققىنى يېۋالدى دېگەن گەپ. مانا بۇ ئەڭ ناچار ئىنسانلار قىلىدۇ بۇنى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، بىر ئەبۇ بەكرى دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەتكە قول ئىلكىدىكى كىشىلەرگە قول ئىلكىدىكى مەلەك، يەنى قول ئىلكى مەملۇك بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى سەت، يەنى ئەسكى ئەخلاق قىلغان كىشى مانا جەننەتكە نېمە قىلالمايدۇ؟ كىرالمايدۇ. دېدى. دېگەندىكى دېدى، يا رەسۇلاللا، ئايا خەۋەر بېرەلمەسمۇ بىزگە شۇنىڭ جەزمەن مانا ئۈممەت؟ مانا ئۈممەتلەرنىڭكى ئەڭ جىق بولىدۇ، مەملۇك ۋە يېتىم ھەيسىيەتتە. يەنى سىلەر بۇ ئۈممەت ئىسلامىيە، مانا باشقا ئۈممەت قارىغان ۋاقتىمىزدا بۇنىڭ ئىچىدىن مانا قۇل بولىدىغان، يېتىم بولىدىغانلار بۇ ناھايىتى جىق چىقىدۇ. دېمىلىمەن، شۇنداق دېگەنلىكلا ئەمەسمۇ؟ ئەمدى يېتىم مۇشۇنداق مەملۇك جىق بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ مەملۇكنىڭكى ئۆزىگە قانداق قىلغان گەپ؟ ئاشۇنداق قۇللۇق، ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يېتىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ قول ئىلكىدىكى نەرسىگە ھەممە ئادەم ياخشى مۇئامىلە قىلىپ بولالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جىق ئادەم جەننەتكە كىرمەيدىكەنغۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نەئەم، شۇنداق. يەنى ئۈممەتى مۇھەممەدىينىڭ ئىچىدە مۇشۇنداق ئۇرۇش-تالاش، يېتىم، مۇشۇنداق مانا قۇل بولۇشتىن ئىبارەت بولغان ئىش ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ. مانا ھازىرقى دەۋردەك. ئانداق بولغاندىكىن سىلەر ئەگەر ئاشۇنداق بىر ئىش قولۇڭغا كېلىپ قالغان بولسا، ئۇنى ئۇلۇغلاڭلار. بۇ قۇلكەن، بۇ يېتىمكەن دەپ ئۇنداقچۇ ھاقارەتلەپ ئۇنداق قىلماڭلار. سىلىنىڭكى بالىلىرىڭنى قانداق ئۇلۇغلىغان بولسا، يېتىمنى شۇنداقچۇ ئۇلۇغلاڭلار. مانا ئۇلارغا سىلەر نېمىنى يېگەن بولساڭ، شۇنىچۇ يېگۈزۈپ، ئۇنىچۇ بېرىڭلار، دېدى. دېگەندىكىن ساھابىلەر دېدى، فما تنفعنا الدنيا. ئانداق بولغاندىكىن، ئۇنى ئۇلۇغلىدى دەپ، ئۇنى، مەسىلەن، قۇللىرىمىزنى، ئاشۇنداق كىشىلەرنى بىز ۋاي ئۇلۇغلايمىز دەپ، ھۆرمەتلەپ بالىمىز دەپ ئىشلەتمەي، ئاشۇنداق تۇرساق، ئاشۇنداق ئېلىپ قويساق، ئو، ياشىسىلا دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ دۇنيا تىرىكچىلىك قىلىمىز دەپ مۇشۇنداق ھەرىكەتكە كېتىپ بارىمىز. ئۇنداق بولسا بۇ دۇنيانىڭ ئىچىدە بىزگە نېمە پايدا قىلىدۇ؟ قۇلۇم بار، ۋاي نېمە بار دېگەن نېمە پايدىسى دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فرس تربطه تقاتل عليه في سبيل الله. مانا دۇنيانىڭ ئىچىدىكى ساڭا مەنپەئەت قىلغان نەرسە بىرسى نېمە ئۇ؟ ئات. بۇ ئاتنىڭ ئۆزىنى سەن چىگىسەن. يەنى ھالىتىكى سەن شۇ ئاتنىڭ ئۈستىدە تۇرۇپ ئاللانىڭكى يولىدىچۇ جىھاد قىلىسەن. مانا بۇ دۇنيانىڭ ئىچىدىكى، مانا دۇنيادىكى مەنپەئەتلىك نەرسىنىڭ ئەڭ ياخشىسى ساڭا مەنپەئەت قىلغان نەرسە بۇ. جىھاد. مانا ئېتى بولسۇن، يەنى ھازىرقى دەۋر نېمە بولسۇن، قورالىڭ بولسۇن. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تانكاڭ بولسۇن. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئايروپىلانىڭ بولسۇن. ھازىرقى دائىرىنىڭ ئۆزىدە راكېتايىڭ بولسۇن. قىتەلەر ئارا ئاتىدىغان مۇشۇنداق بومباڭ بولسۇن. بۇ ساڭا نېمە ئۇ؟ مۇشۇ دۇنيادا ئەڭ مەنپەئەت قىلغان نەرسە. ھازىر مۇشۇ نەرسە بوپتۇ، ھازىر كىمنىڭ قولىدا شۇ نەرسە پايدا قىلىۋاتامدا، شۇنىڭغا قىلىۋاتىدۇ قورقۇپ. قىلىۋاتىدۇ يىراق، نەچچە مىڭ كىلومېتىرنى تارتىپ. مانا بۇ. مانا بۇ بولسا ساڭا پايدا قىلىدۇ. راست بۇ. يەنە بىرسى، مملوك يكفيك. ساڭا يەتكۈدەك بىر قۇل بولسا بولىدۇ. ئۇنچە بىلەن جىق قۇل بۇ دەپ ئۇنى كۆرسىتىپ قىلماي. سېنىڭ قايسى ئېھتىياجىڭ بولسا، شۇنداق قۇل بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭكى ئېتىزلىق ئىشىڭنى، چارۋىچى بولساڭ، چارۋىچىلىق ئىشىڭنى، ئۆي ئىشىنى، ۋە ھاكازا قىلىدىغان شۇنچىلىك بولسا بولىدۇ. ئۇنىڭدىن جىق قىلىۋېلىپ، ئارقىدىن ئاپىرىپ ئۇنىڭ ھەققىنى ئادا قىلىپ بولالماي، ئۇنداق قىلغاندا بارا، ساڭا يەتكۈدەك قۇل بولسا شۇ بولىدۇ. شۇ مەنپەئەت قىلغان نەرسىمۇ شۇ. قاچانكى ئۇ نېمە قىلسا، قۇلنىڭكى ئۆزى ناماز ئوقۇسا، بۇ ناماز ئوقۇغان قۇل سېنىڭ قېرىندىشىڭ. شۇ سەن ياشاۋاتقان ما دەۋردىكىدەك ئۇ ھايۋاندىنمۇ ئۆتە بىر مەخلۇق ئەمەس. سېنىڭكى قېرىنداش، ئاكا-ئۇكاڭ، يەنى ئاچىسىڭنىڭدەك، ئاكا-ئىنىڭدەك، ئاتا-ئاناڭ بىردەك، بۇ نېمە؟ ئۇخۇۋەتى دىن. دىنىي تەرەپتە بولغان قېرىندىشىڭ ئۇ. دىنىي تەرەپتە بولغان قېرىندىشىڭ بولغاندىن كېيىن، سەن بۇنىڭغا نېمە قىلغىن؟ ياخشى مۇئامىلە قىل، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىزنىڭكى ئائىلىسى، بالىۋاقىلىرى، قول ئىلكى قۇللار، يېتىملار، مانا مۇشۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىش؟ مانا ئالدىنقى ھەدىستە نەپەقەنىڭكى ئۈستىدىكى بۇ نەپەقە مۇشۇ مەنىۋى تەرەپتىن بولغانمۇ نەپەقە يەنى. مانا ئالدىنقى ھەدىستە مانا ئەر ئاشۇنداق پىششىق بولسا ئاياللار قانداق قىلىدۇ، ئۇنىڭ نەپەقىسىنى قانداق قىلىش دېگەن مەزمۇندا شۇ تۈگىدى. مانا ئىسلام دىنى مۇشۇنداق ئەخلاققا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بابۇ بۇلۇغۇس سەغىرى ۋە ھىزانەتى فىس سىغەرى. بۇ كىچىك بالىنىڭكى بالاغەت يېتىشنىڭكى بابىدۇر ۋە شۇ كىچىك بالىنى كىچىك ۋاقىتتا بېقىش، تەربىيەلەشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇلۇغ، بۇلۇغ دېگەن نېمە؟ بەلەغە يەبلۇغۇ بۇلۇغ دېگەن يەتتى دېگەن گەپ. بىر نەرسىنىڭكى ئەڭ ئۇچىغا، ۋايىغا يەتكەن ۋاقتىمىزدا بالاغ، بۇلۇغ دەيدۇ. شۇڭا بالاغەت دەيمىز، يەنى بالاغەت دېگەن گەپ، بىر ئادەم ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى تىلى ئارقىلىق يېتەرلىك ئىككىنچى بىر ئادەمگە ئۇقتۇرالىغۇدەك دەرىجىگە يەتكۈزۈپ گەپ قىلغانلىقى نېمە ئۇ؟ بالاغەت دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ پەن، بۇ بىر. سەغىر دېگەن نېمە؟ كىچىك، يەنى بالاغەت يەتمىگەن. يەنى بالاغەت يەتمىگەن بالىنىڭ ئۆزى رەسمىي ئەركەكلىك، رەسمىي مانا ئاياللىق ئاشۇ دەرىجىگە قانداق ۋاقىت يېتىدۇ؟ قانچە ياشتا؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە. ئاندىن كېيىن ھىزانەت دەيدۇ. ھىزانەت دېگەن، ئەسلى ھەزەنە دېگەن، ما قولتاقنىڭ نېمىسى مۇنداق قىلىپ، قولتاقلاپ ئېلىپ ماڭىدىغان نەرسە ھىزان دەيدىكەن. ئەسلى ھېلىقى نېمە قىلغان؟ بۇ يەردە كىچىكلىكنىڭكى ئۆزىدە بۇنى ھىزانەت قىلىش دېگەن گەپ، بۇنى تەربىيەلەش دېگەن گەپ. مانا تەربىيەلەپ، ئۇنى قورساق، كىيىم-كېچەك، مەنىۋى ۋە ماددىي تەرەپتىن تەربىيەلىگەننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچە تىلدا ھىدانەت دەيدۇ. يەنى بىر كىچىك بالىنىڭكى قىز بولسۇن، ئوغۇل بالا بولسۇن، قانچە ياش كىرگەن ۋاقىت ئۆزىدە بالاغەتكە يېتىدۇ. يەنى رەسمىي ئەركەك يا ئايال بولىدۇ. ئەمدى شۇ كىچىك بالىنىڭكى ئۆزىنى كىچىك ھالەت قېلىپ قالغان بولسا، ئەر-ئايال ئوتتۇرىسىدا بۇنى بېقىشنىڭكى كىمدە؟ كىم باقىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى كىچىك بالىنىڭكى بالاغەت يېتىشى ھەممىمىزگە مەلۇم، نەچچە قاتار دېيىلدى. مەيلى قىز بولسۇن، ئوغۇل بالا بولسۇن، جەزمەن مۇئەييەن بىر ۋاقىت بار. بۇ مانا ھەر رايون قاراپ، بۇ بالىنىڭكى بالاغەت يېتىش ئەھۋالى بىر-بىر نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىر يەرگە، بىر-بىر يەرگە ئوخشىمايدۇ. مەسىلەن، ئىسسىق بەلباغ، سوغۇق بەلباغ، مۆتىدىل بەلباغ ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بايراق ئەھۋال، بايراق ئائىلە، يا تۇرمۇشى نورمال ياكى تۇرمۇشى تۆۋەن ئائىلىلەرنىڭكى ئۆزىدىكى بالىلارنىڭكى بالاغەت يېتىشى ئەھۋالىچۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بەزىلەرنىڭكى ئوبدان يەرنىڭكى، ھاۋا ئىسسىق يەرنىڭكى بالدۇرراق يېتىدۇ. ھەم ئائىلىسىنىڭكى ئۆزىنىڭكى، مانا، يېمەك-ئىچمەك ئوبدان بولسا، ئۇنىڭكى، ئۇمۇ بىر قەدەر بالدۇرراق يېتىدۇ. ئەمدى ئۇنىڭكى ئۆزى ئەمدى سەل تۆۋەن، يا سوغۇق بەلباغ ياكى كەمبەغەل، نامراتلىق ئائىلىنىڭكى نېمىسى يېمەك-ئىچمەكتىن بولغاندىكىن، سەل ئۇ 1-2 ياش يا 3-4 ياش كېيىن بولىدىغان گەپ. بۇ يەردە ياش يوق. پەقەت بالاغەت يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا تۆۋەندە ھەدىسىمۇ نېمە قىلىدۇ، ئەمدى زاھىرىغا قاراپ نېمە قىلغان گەپ. ئەمدى بۇ يەردە شۇ ئەر كىشىنىڭكى ئوغۇل بالىنىڭكى ئاشۇ مەنى چىقىدۇ. شۇ مەنى تۇنجى قېتىم چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا بۇ قانداق چىقسۇن، بۇ رەسمىي شۇ ئىش بولغاندىن كېيىن، مانا ئۇ ئىش بولۇشنىڭكى ئالدىدا، شۇ ئوغۇل بالىغىمۇ مەسىلەن، بۇرۇت چىقىدۇ ۋە ئۇ باشقا تۈكلەر چىقىپ قالىدۇ. مانا شۇ ئۇنىڭكى ئالدىدا بولغان گەپ. شۇ چىققاندىن كېيىن ئانا بالاغەت يەتتى دېگەن گەپ. قىز بالىنىڭچۇ؟ قىز بالىنىڭكى رەسمىي ئادەت كۆرىدۇ. ياكى ئۇ قىز بالىنىڭ مۇشۇنداق مەنى چىقىدىغان ئىشلار بولىدۇ. مەسىلەن، نېمە بولغان؟ شۇ ئادەت كۆرۈش باشلانغاندا بالاغەت يەتتى دېگەن گەپ. مانا شۇنىڭكى ئالدى كەينىلىرىدە قىز بالىغىمۇ مەلۇم جەھەتتە بالاغەت يېتىشنىڭكى، مەسىلەن، بەلگىلىرى، ئالامەتلىرىچۇ بولىدۇ ئەمدى. ھەممىمىز بۇنى بىلىمىز. مانا بۇنى دەيمىز، ئۇنى بالاغەت يەتتى دەيمىز. بەزى ئۆلىمالار شۇ تۆۋەن كەلگەن ھەدىسكە ئاساسەن ياشنى بىر بەركىتىدۇ، مانچە ياش كىرگەن ۋاقتىدا دەپ. بەزى ئۆلىمالار، مەسىلەن، ئوغۇل بالا ئەڭ يۇقىرى 15 ياش. نېمە، 18 ياش، يەنى 15 ياش. قىز بالىنىڭكى نېمىسى 13، 12، 13 ياش، ياشتا دەپ، باشتا دەپ قارايدۇ. لېكىن ياش نېمە ئەمەس، مۇئەييەن ئەمەس. ئاشۇ بولغان ئىش بار، يەنى فىزىكىلىق ئىشلار. بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، توغرا قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۇھۇد ئۇرۇشى كۈنى. ئۇھۇد ئۇرۇشى يىلدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى توغرا قىلدى. ئاتام مېنى ئېلىپ كەلدى دەيدۇ. ۋاي، مانا ئۇرۇشقا چىقسۇن دەپ. ۋاھالەنكى مەن 14 ياشتا ئىدىم. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى رەت قىلدى. بۇ كىچىككەن، بۇ ئۇرۇش قىلالمايدۇ دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا توغرا قىلدىم مەن خەندەك يىلى. ۋاھالەنكى مەن 15 ياشتا ئىدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا نېمە قىلدى؟ ئىجازەت قىلدى. ئىجازەت قىلىپ، ھە، كەلسەڭ بولىدىكەن، ئۇرۇشقا قاتناش، ئەمدى سەن ئەركەك بوپسەن دەپ، ئىجازە دېگەن، ئاشۇ ئۇرۇش چىققاندىن كېيىن ئۇنى قىلىدىغان مەلۇم جەھەتتە بېرىدىغان نېمە بار ئۇ يەردە؟ نېمە بار؟ مۇكاپات. مانا بۇنى نېمە قىلدى؟ ئىجازەت قىلدى. دېدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. مانا بۇ بىر نېمىسىدىكى پەرقىدۇركى، مانا ئۇرۇش قىلىدىغان ۋە كىچىك بالىنىڭكى ئوتتۇرىسى پەرقى مانا مۇشۇ. مۇقاتىل، يەنى ئۇرۇش قىلالايدىغان بالا بىلەن زۇررىيەت، يەنى ئۇرۇش قىلالمايدىغان كىچىك بالىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق مانا 15 ياش. 15 ياش كىرگەنلەر چوڭ ئادەم دەپ ھېسابلايمىز. 15 ياشتىن تۆۋەن بولغانلار زۇررىيە بولۇپ، مانا ئۇ ئۇرۇشقا چىقمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مۇشۇ 15 ياش كىرگەن ۋاقىت ئۆزىدە ما ھەدىسكە ئاساسەن، ئوغۇل بالىنىڭكى ئۆزى نېمىگە يېتىدىكەن؟ بالاغەتكىچۇ يېتىدىكەن. ئەركەك بولىدىكەن. ئەركەك بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنىنىڭ پۈتۈن ئەھكامىنىڭ ئۆزى مانا چوڭ ئەر كىشىلەردەك ئاشۇنداق ئىجرا قىلىش مەجبۇر بولىدۇ ئەمدى. بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ بەرا. مانا سۈلھى قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇدەيبىيە يىلى ئۈچ نەرسىگە. بىرىنچىسى، جەزمەن بىر ئادەمكى كەلسە، ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مۇشرىكتىن، يەنى مەككە تەرەپتىن، مۇشرىك تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم مۇسۇلمان بولۇپ كەلگەن بولسا، مانا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مۇشرىك ياندۇرۇپ بېرىدۇ. بۇنداق كېلىشىم قىلدى. بۇ تۆۋەندە چىقىدۇ، ناھايىتى چوڭ ھېكمەت بار. ئەمدى بىر ئادەم مۇشرىك تۇرۇپ، مۇشرىك بولۇپ، مۇسۇلمان بولۇپ كەلسە، مۇشرىك ياندۇرۇپ بېرىدىغان گەپ. ھە، ماقۇل دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ يەردە جىق ئىشلار بولدىغۇ، زادى رىۋايەتتە بار. بۇنى زاھىرىغا قاراپ جىق ئادەم قوبۇل قىلالمايدۇ ئەمدى بۇنى. بۇ قانداق گەپ بۇ دەپ. ۋە بىر ئادەم كەلسە، ئۇ ئادەم ئۇلارغا مۇسۇلمانلاردىن. مۇسۇلمانلاردىن مۇشرىكلارغا كېپتۇ. كەلگەن بولسا، بۇ مۇشرىكلار بۇ مۇسۇلمانلارنى نېمە قىلىپ بەرمەيدۇ؟ قايتۇرۇپ بەرمەيدۇ. مۇنداق بىر زاھىرىدا ئادالەتسىز ئەمدى. يەنە شۇكى، ئۈچىنچى، شۇكى كىرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىگە، مانا كېلەر يىل، قابىل دېگەن كېلەر يىل، ۋە تۇرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدە 3 كۈنلا تۇرالايدۇ. مۇشۇ ئۈچ نەرسىگە شۇ كېلىشىم قىلدى. ئەمدى ئۇ ۋاقىتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ ئۈچىنچى يىل كەلدى. مانا كېلەر يىلى. كېلىپ ئاندىن كېيىن مەككىگە كىرىۋىدى ۋە ھېلىقى 3 كۈن تۇرىدۇ دېگەن ئاشۇ ۋاقىت مانا تۈگەپ، ئۆتۈۋىدى. چىقىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن. چىقىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى مانا ئەگەشتى. ھالىتىكى نېمە قىلىدۇ؟ توۋلايدۇ. يا ئەممى، يا ئەممى دەپ. چۈنكى ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاغىسى. ئەمدى بۇ تاغىسى بولغاندىن كېيىن بۇ قىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن نەۋرە. ئەمدى نەۋرە بولغاندىن كېيىن بۇ قىز نېمە ئۈچۈن ئۇ نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى ھەمزىنىڭكى ئىنىسى ئەمەس، نەۋرىسى، ئۇ ئاتىسىنىڭكى ئىنىسى ئۇ. نېمە ئۈچۈن دەيدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسى سۇۋەيبە دېگەن بىر ئايالنى شۇ ئەمگەن. ئىمىدەش نېمە بولىدۇ؟ يەنى شۇڭا قاراپ دەۋاتقان گەپ. يەنى بۇ قىز بالا ئۇنىڭكى شۇ ئېتىباردىن تاغىسى بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ قىز بالىنى ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئالدى. ئالغاندىن كېيىن مانا ئېلى پەيغەمبەر، ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ قىز بالىنى قولىنى تۇتتى. تۇتتى ئەمدى ئېلىپ، ئەمدى، ھاي، ھەمزىنىڭكى، ۋاي، نېمىسى ئىكەن بۇ؟ بۇ قىز ئىكەن. ۋاي، مېنىڭكى نەۋرە سىڭلىمكەن دەپ ئالىدۇ ئەمدى. چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى ئىككىسى نەۋرە كېلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن تالىشىپ قالدى. مانا بۇ قىز ھەققىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، زەيد ئىبنى سابىت ۋە جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تالىشىپ قالدى. تالىشىپ قېلىپ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، مەن بۇنى مەن ئالدىم. بۇ مېنىڭكى تاغامنىڭ قىزى. يەنى مەن نەۋرە دەپتۇ. دېدى جەپەر، بۇ مېنىڭكى تاغامنىڭ قىزى ۋە بۇنىڭكى، بۇ قىزنىڭكى ھامماچىسى، ئاپىسىنىڭ سىڭلىسى مېنىڭ تەختىمدە. بۇنىڭكى سىڭلىسى، مانا بۇ ئاچىسىنىڭكى، ئاپىسىنىڭكى سىڭلىسى مېنىڭ ئايالىم دەپتۇ. دەپتۇ زەيد بىن سابىت، بۇ مېنىڭكى قېرىندىشىمنىڭ قىزى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمزە بىلەن مۇشۇ ھېلىقى زەيد بىن سابىت ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى مانا ئاشۇ مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقىتتا قېرىنداش قىپتىكەن، ئۇخۇۋەت. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ تالىشىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ قىزغا ھۆكۈم قىلدىكى، بۇ قىزنىڭكى ئۆزىنى مانا شۇ قىزنىڭكى خالىسىغا، يەنى جەپەرنىڭكى ئۆزىگە بېرىپتۇ. يەنى خالىسى، يەنى ئاپىسىنىڭكى سىڭلىسىغا بېرىپتۇ. بېرىپ دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. خالە، يەنى ئاپىسىنىڭكى ئاچا سىڭلىسى دېگەن ئاپىنىڭ ئورنىدا بولىدۇ. بۇ ھۆكۈم، ئۇسۇل ماۋۇ ئىسلام دىنىمىزنىڭ. ۋە دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن مەندىن ۋە مەن سەندىندۇرسەن. دەپ دېدى. يەنى دېگىنى، مەن، سەن مەندىن دېگىنى، سەن مەندىن، يەنى مېنىڭ بىر پارچەم. بۇ مەن سېنىڭ بىر پارچەڭ دەپ ئىككىمىز بىر، ناھايىتى ئوخشاش دەپتۇ. ئەمدى شىئەلەر مۇشۇنى ئاساس قىلىپ مۇشۇنداق دېگەنتى دەپ ئاجايىپ نېمە قىلىدۇ ئەمدى. يەنى مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسنى مۇشۇ تەرەپتىن ئالىدۇ ئۆزىگە پايدا. قالغان ھەدىسنى ئۇنىمايدۇ ئەمدى. ۋە دېدى پەيغەمبەر جەپەرگە، ئۇشبىھتە خەلقى ۋە خۇلقى. ئوخشىتىلدىڭ سەن، مېنىڭكى يارىتىلىشىم ۋە مېنىڭ ئەخلاقىمغا ئوخشىتىلدىڭ سەن. يەنى ئاللا تائالا سېنى مېنىڭكى چىرايىمغا، بەدەن قۇرۇلۇشۇم ۋە ئەخلاقىمغا سېنى ئوخشايلا قىلىپ ياراتتى. ئانداق بولغاندا ئىككىمىزچۇ ئوخشاش دەپ كۆڭلىنى ياساپ دەپتۇ. ۋە دېدى زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئەنتە ئەخۇنا ۋە مەۋلانا. سەن بىزنىڭكى دىنىي قېرىندىشىمىز ۋە بىزنىڭ مەۋلايىمىز دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، يېتىم بالىلارنىڭكى، يېتىم قىزنىڭكى ئۆزى، ئەگەر ئاتا-ئانىسى يوق، ئاكا-ئىنىسىچۇ، ئاچا-سىڭلىسى يوق بىر قورساقتىن چىققان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا كىم قارايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭكى، قىز بالىنىڭ ئۆزىنىڭ ئاپىسىنىڭكى ئاچا-سىڭلىسى قارايدۇ. مانا ئۇ قىز بالىنىڭكى ئاتىسىنىڭكى ئاچا-سىڭلىسى ئۇ قارىيالمايدۇ، ئىككىنچى دەرىجىدە تۇرىدۇ. بولمىغان ۋاقىتتا ئۇ بولىدۇ. مانا بۇ. ئىككىنچى پەسىل. ئەمر ئىبن شۇئەيب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئۆزىنىڭ دادىسى، دادىسى، دادىسىدىنكى ئابدۇللا ئىبن ئەمردىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن مېنىڭ ما ئوغلۇم، مېنىڭ ئوغلۇمكى مۇشۇ ئىدى، مېنىڭ مۇشۇ ئوغلۇم بولغان ئىدى، مېنىڭ قورسىقىم ئۇنىڭ ئۈچۈن قاچا بولغان. ما ئاجايىپ ھېكمەتلىك گەپ قىلدى ئەنە. ما مېنىڭكى، ما قورسىقىم، ما بالامغا قورساق، مانا قاچا بولغان ئەنە، 9 ئاي 10 كۈن كۆتۈرۈپ. ۋە مېنىڭكى كۆكسۈم بۇنىڭ ئۈچۈن سۇغ بولغان. مەن سۇغدا سۇ ئىچىمىز يا، مېنىڭ ما كۆكسۈم، ما بالا ئۈچۈن سۇدەك ئىچىپ ئاشتاق قىلغان. ۋە مېنىڭ قۇچىقىم ئۇنىڭ ئۈچۈن بېقىنىدىغان يەر بولغان. ھىۋا دېگەن بۇ يەرگە توپلايدىغان يەر دېگەن گەپ. يەنى مېنىڭ قۇچىقىم شۇ كىچىك بالىنىڭكى بېقىنىدىغان، كىچىك بالا يىغلاپ، بۇنداق قورقۇپ كەتسە، ئاپىسىنىڭ قۇچىقىغا شۇنداق بېرىپلا يېپىشىۋالىدۇ يا، يەنى يىغىلىپ. مەن مۇشۇنداق بولغان. ئەمدى جەزمەن مانا بۇ بالامنىڭكى ئاتىسى مېنى تالاق قىلىۋەتتى. ۋە ئىرادە قىلدى، بۇ ئاتىسى بۇ بالىنى مەندىن ئېلىۋېلىشنى ئىرادە قىلىۋاتىدۇ ھازىر. مەن ئۇ ئېلىۋالىمەن، سەن باقمايسەن، بالا دېگەن مېنىڭ دەۋاتىدۇ، يا رەسۇلاللا، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەنتى ئەھەققۇ بىھى ما لەم تەنكەھى. سىز بۇ بالىغا شۇ ئادىمۇ ھەققىراقسىز، مادامىكى توي قىلمىسىڭىزلا. توي قىلمىغان مۇددەتنىڭكى ئىچىدە شۇ بالىنى سىز باقىسىز. سىزنىڭ ھەققىڭىز، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭغا مېنى ھۆكۈمچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئەر-ئايال ئىككىسى مۇشۇنداق ئاجرىشىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بالا تالىشىش ئەھۋالى بولغان بولسا، ئىسلام دىنىمىزدىكى ئايرىش مانا قانۇنىچۇ بۇ. بالىنى ئەگەر ئانا باقىمەن دەپ تۇرۇۋالسا، ئەر كىشى ھېچقانداق ئېلىشقا ھەققى يوق. ئۇنىڭ پۈتۈن نەپەقىنىڭكى ھەممىسىنى كىم بېرىدۇ؟ ئەر بېرىدۇ. ئالدىنقى دەرستىمۇ ئوقۇدۇق يەنە. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىختىيارنى بەردى. بىر غۇلامغا ئاتىسى ۋە ئاپىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بەردى؟ ئىختىيار بەرگەنتى دەيدۇ. ئەمدى بۇ ئاپىسى بېقىش دېگەن گەپ. مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بالاغەت ياكى بولمىسا 7-8 ياش كىرگەن قەدەر، ئەگەر شۇ ئايال ئەرگە تەگمىسىلا، ئۇ بېقىش ئۇنىڭكى ھەققى، ئەر كىشىگە ئىختىيار يوق. ئەمما ئۇنىڭدىن كېيىنچۇ، مانا ماۋۇ ھەدىس دېگەندەك، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، 7 ياش، 8 ياشتىن كېيىن ئىختىيارنى بېرىمىز. سىز كىمنىڭ قېشىدا تۇرىسىز؟ ئاتاڭنىڭ قېشىدىمۇ، ئاپاڭنىڭ قېشىدىمۇ؟ شۇنداق دېگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ ئۇ بالا قانى ئىختىيار قىلغان بولسا، شۇ چاغدا شۇنى تەرەپتە شۇ تۇرىدۇ. مانا بۇ. مانا ئىسلام دىنى مۇنداقچۇ ئايرىيدۇ. ئەمدى ئىختىيارنى بەردى دېگەن گەپ، 7-8 ياشتىن كېيىن يا رەسمىي غۇلام ھالەتكە كەلگەن ۋاقتى دېگەن گەپ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، ئەبۇ ھۇرەيرە كەلدى بىر ئايال. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مېنىڭ ئېرىم ئىرادە قىلىۋاتىدۇ، شۇكى مېنىڭ ئوغلۇمنى ئېلىپ كەتكەن. مەن بالامنى ئېلىپ كېتىمەن دەپ دېۋاتىدۇ. ۋە جەزمەن سۇغارغان ئىدى بۇ بالام مېنى، ماڭا نېمە قىلدى؟ مېنى سۇغارغان. يەنى مۇشۇنداق يېمەك، يېمەك ئەتمەك، مۇشۇنداق بىر نەرسە قىلىش ئارقىلىق سىرتتىن پۇل تېپىپ، مۇشۇنداق سۇغارغان ئىدى. ۋە ماڭا نېمە قىلغان ئىدى؟ مەنپەئەت يەتكۈزگەن ئىدى. ھازىر مېنى سۇغۇرۇۋاتىدۇ، يېمەك ئىچمىگىنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ، ماڭا شۇ مەنپەئەت يەتكۈزۈپ، تازا ھازىر قۇرامىغا يەتتى. مەن كىچىك چاغدىن تارتىپ مەن بېقىپ، مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا مېنى ئېلىپ كېتىمەن بالامنى. ئەمدى 7-8 ياش، 10 ياش دېگەن گەپتە بولىدۇ ئەمدى. ئەمدى مېنىڭ بالامنى ئېلىپ كېتىمەن دەپ مۇشۇنداق يۈرىدۇ، نەچچە ۋاقىت كىچىك چاغدا بېقىپ كارى يوق. ئەمدى كۆپ مەن ئېلىپ كېتىمەن دەپ مۇشۇنداق دەۋاتىدۇ. نەچچە ۋاقىت مەن بېقىپتىمەن، ئۇنىڭدىن كېيىن ھازىر مېنى باقىمەن دەپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھازا ئابۇك. ئۇ پەيغەمبەر شۇنداق دەپتۇ، بۇ سېنىڭ ئاتاڭ، كىچىك بالا قاراپ. ما سېنىڭ ئاپاڭ. ئۇنداق بولسا سەن بۇ ئىككىسىدىكى قايسى خالىساڭ تۇر، قايسى تەرەپ تۇرىسەن دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ بالا ئاپىسىنىڭ قولىنى تۇتتى. ئاندىن كېيىن بۇ ئايال ئۇ بالىنى ئېلىپ كەتتى دەيدۇ. مانا ھۆكۈم شۇ. ئەمدى بەزى ئۆلىمالار مانا بۇ باشقا نېمىگە ئاساسەن 7-8 ياش كىرگەندىن كېيىن ئەمدى ئايرىش ئىختىيار بولدى يا. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاۋۇ ئەسلى بالىنىڭكى ئۆزىنى ئەر كىشى بېقىش كېرەك. چۈنكى ئوغۇل بولسا ئەر كىشىنى، مانا، ئەر كىشى دېگەن ئادەم، بالىنىڭ ئۆزىنى ئەركەكتەك ئۇنداق تەربىيەلەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈستىگە قىز بالىنىڭ ئۆزى چوڭىيىپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قوغداش، مۇداپىئە قىلىش، مانا ئۇنى رەسمىي لايىق بىر تەربىيەلەشنىڭ ئۆزى ئايالدىن قارىغان ۋاقىت ئۆزىدە، چۈنكى ئايالنىڭكى سىرتقا چىقالمايدۇ، ئوقۇيالمايدۇ. ئۇنىڭدىن كۆرە ئاتىسى بەك باقىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىسى تاپشۇرۇپ بېرىش كېرەك دەپ باشقا ھەدىس، باشقا مەزمۇنغا ئاساسەن مۇشۇنداق دەيدىغان ئالىملىرىمىز چوق بار. ئۈچىنچى پەسىل. ھىلال ئىبن ئۇسامەدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى مەيمۇنە سۇلايماندىن رىۋايەت قىلدىكى، بۇ ئەھلى مەدىنىنىڭكى ئۈچۈن ئەھلى مەدىنىنىڭكى بىر مەۋلاسى بولغان مانا ئەبۇ سۇلايمان، ئەبۇ مەيمۇنە سۇلايماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبۇ مەيمۇنە. شۇ ئارىدىكى جەزمەن، شۇ ئارىدىكى مەن ئەبۇ ھۇرەيرە بىلەن بىللە ئولتۇرۇۋاتىتتىم. ئولتۇرۇۋاتسام كەلدى ئەبۇ ھۇرەيرىنىڭ قېشىغا بىر پارسى، ئىرانلىق بىر ئايال كېپتۇ. ئۇ ئايال بىلەن ئۇ ئايالنىڭ بىر ئوغلى بار. كېپتۇ. ۋە جەزمەن بۇ ئايالنى ئۇنىڭكى ئېرىچۇ تالاق قىلىۋاتقان ئىدى. پەس داۋا قىلىشقان ئىدى. بۇ ئىككىسى بۇ بالىنىڭ ھەققىدە داۋالىشىپ كەپتىكەن. مەن باقىمەن دېسە، ئۇ قوپۇپ، مەن باقىمەن، بۇ قوپۇپ، مەن باقىمەن دەپ. ئاندىن كېيىن كەلگەندىكىن قانداق قىلدى؟ رەتەنەت. ئاندىن كېيىن بۇ ئايال پارسچە ئەبۇ ھۇرەيرىگە نېمە قىلىدۇ؟ گەپ قاتىدۇ. رەتەنە دەيدىكەن، رەتەنە دېگەن ئۇقۇلمىغان گەپنىڭكى ئۆزىنى رەتەنە دەيدىكەن ئەرەبچىدە. يەنى پارسى گەپنىڭ ئۆزىنى ئەرەب بىلمىگەندىكىن، شۇ بىلمىگەن گەپ قاتىدۇ بۇ ئايال دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئايال ئەمدى شۇ ئەبۇ ھۇرەيرىگە بىلمىگەن بىر گەپنى قىلىپ، يەنى پارسچە دەيدىكى، يا ئەبا ھۇرەيرە، مېنىڭ ئېرىم ئىرادە قىلىۋاتىدۇ، شۇكى مېنىڭ ئوغلۇم ئېلىپ كەتكەن. مەن ئوغلۇمنى مېنىڭكى بالام بولغاندا ئېلىپ كېتىمەن دەۋاتىدۇ، مېنى تالاق قويۇۋەتكەنتى دېگەندىكىن، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئىستەھىما، ئىككىڭلار شۇ بالىغا چەك تاشلاڭلار. دېدى. چەك. شۇنىڭ بىلەن گەپ قىلدى. مانا شۇ ئايالغا، مانا بۇ ئەبۇ ھۇرەيرە ئاش گەپ بىلەن شۇ گەپ قىلدى. ئۇقمايدىغان، يەنى، پارسى بولغان ئەرەبنى بىلمەيدۇ، شۇ رەتەنە دېگەن شۇ. مانا ئاشۇنداق گەپ قىلدى. شۇ بىلەن ئۇنى دەپ تۇرۇپتۇ، ئاندىن كېيىن بۇ ئەبۇ ھۇرەيرە قېشىغا ئۇنىڭ ئېرى كەلدى. ئېرى كېلىپ دېدىكى، مەن يۇھاقىنۇ فى ئىبنى. كىم مېنىڭكى ئوغلۇم ھەققىدە مەن بىلەن كىم تالاش تارتىش قىلىۋاتىدۇ؟ ھەققىم مېنىڭ دېيىشىۋاتىدۇ، دەپ ئۇ ئادەم كېپلا ۋارقىراپ باشلاپ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاللاھۇممە ئىننى، مانا، ئەي ئاللا، ئەمما يەنە رەسمىي دېگەنلىكنى ئۆزى دەۋاتىدۇ، ئۇ مۇسۇلمانكەن. جەزمەن مەن دېمەيمەن ما گەپنى. مەن چەك تاشلاڭلار دېگەن گەپنى دېمەيمەن. مېگىرۇنكى جەزمەن مەن بولغان ئىدىم، ئولتۇرغۇچى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بىر ئولتۇردۇم بىر كۈنى. ئولتۇرسام شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئايال كەلدى. ئايال كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، مېنىڭكى ئېرىم مېنىڭكى ئوغلۇمنى ئېلىپ كېتىشنى ئىرادە قىلىۋاتىدۇ. بۇ ئوغۇلنىڭكى ئۆزى ماڭا مەنپەئەت قىلغان ۋە مېنى، مانا ئەبى ئىنەبە دېگەن قۇدۇقتىن سۇ ئەكەلگۈدەك مۇشتاقچۇ بولغان. چوڭىيىپ كەپتۇ ئەمدى. مەن كىچىك چاغدا باغلاپ، كىچىك چاغدا بېقىپ چوڭ قىلىپ، ئەمدى ماڭا مەنپەئەت يەتكۈزۈپ سۇ ئەكەلسەم، ئۇ يىراق يەردىن سۇ ئەكەلگەن مۇشۇنداق بوپتى. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ مەن قوپۇپ ئەمدى مەن ئېلىپ كېتىمەن. ما مېنىڭ ئوغلۇم دەۋاتىدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، شۇنىڭ بىلەن، ئەمدى ئىمام نەسەئىيدە مۇنداق دەپ بەرگەن. ما يەردە ما رىۋايەتتە مىن بىئرى ئەبى ئىنەبەتە دەپ، ئىمام نەسەئىينىڭ رىۋايىتىدە مىن ئەزبىل مائى. يەنى تاتلىق سۇدىن. تاتلىق سۇدىن ئەكەلگۈدەك مۇشۇنداقچۇ بولغانتى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىستەھىما ئەلەيھى. بۇ بالىنىڭ ئۆزىگە چەك تاشلاڭلار ئىككىڭلار. دەپتۇ. دېدى بۇنىڭكى ئېرى، بۇ مېنىڭ بالامنىڭ ھەققىدە كىم تالاش تارتىش، كىم گەپ قىلىۋاتىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مانا بۇ چەك تاشلاپ شۇ بالىغا گەپ ئاشتاق دېسىمۇ، پەيغەمبەر شۇنداق دەپتۇ، بالىغا گەپ. ماۋۇ سېنىڭ ئاتاڭ، ما سېنىڭ ئاپاڭ. تۇت بۇ ئىككىسىنى، قايسىنى خالىساڭ تۇت، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ بالا ئاپىسىنىڭ قولىنى تۇتۇپتۇ. شۇ ئاپىسى ئېلىپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر ئۇ بالىنىڭكى ئۆزى چوڭ بولۇپ، مانا، ئاپىسى بېقىپ، ئۇنىڭكى ئېلىپ كېتىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنە ئاش بالىغا نېمە قىلىمىز؟ ئىختىيارنى بېرىمىز. ئاپاڭ تەرەپ تۇرامسەن ياكى ئاتاڭ تەرەپ تۇرامسەن؟ ئەگەر ئاپىسى تەرەپ تۇرسا ئېلىپ كېتىدۇ. ئېرى قوپۇپ، ۋوي، مەن نېمە قىلدىم دېيىش توغرا ئەمەس. ئەگەر ئاتا تەرەپتە بولغان بولسا، ئاپىسى قوپۇپ، ۋوي، مەن نېمە قىلدىم دېيىش شۇ بولمايدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى، مانا بالا بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا كىم باقىدۇ؟ بالاغەت يەتكەندىن كېيىنكى ئەھۋاللارنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇچۇ، ھۆكۈمچۇ مۇشۇ. مانا ھازىرقى ئەھۋاللارنىڭكى ئۆزىدە، مانا ئەر-ئاياللار ئوتتۇرىسىدىكى بولغان تالاش-تارتىش، بالا ئانى ۋاقىدۇ، ما ۋاقىدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلسىچۇ، مانا مۇشۇ تەرەپتە نېمە قىلىمىز؟ مۇشتاقچۇ ئايرىيمىز. ئەمدى بالا ھەقىقەتەن ئەرنىڭ بولىدۇ. ئەرنىڭكى بالىسى بولىدۇ. چۈنكى ئايال باقسىمۇ، بالىنىڭكى ئۆزىنىڭكى نەپەقىسىنى، بۇ پۈتۈن چىقىمنىڭ ھەممىسىنى ئەر بېرىدۇ. بۇ ئىسلام دىنىمىز، نېمىچۇ ئايەت بار بۇنىڭدا. ۋەئەلەل مەۋلۇدى لەھۇننە، ۋەئەلەل مەۋلۇدى لەھۇ رىزقۇھۇننە. رىزقۇھۇ دېگەن ئايەت بار. يەنى تۇغۇلغان، يەنى بىر ئادەمنىڭ بالىسى تۇغۇلغان بولسا، ئۇنىڭ پۈتۈن نەپىقىسىنىڭ ھەممىسى شۇ ئەر بېرىدۇ دەپ مەزمۇندا ئايەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنى ئايرىيمىز. ئۇنىڭدىن كېيىن چوڭىيىپ قالغان ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلاپ ياكى ئىختىيار قىلىپ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ بىردىنبىر ئۆلچەم. مانا بىزمۇ ھازىرقى مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىدىكى بولغان ئەھۋاللارچۇ مۇشۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىلىمىز، ئايرىيمىز. ئەمدى بۇ ئايال قوپۇپ، ئۇ چاغدا مەن باقمايمەن دەپتۇ. ئۇ چاغ گۇناھكار بولمايدۇ. چۈنكى ئۇ بالا ئەمدى بۇ ئەرنىڭ بولغاندىن كېيىن، ئەمدى ئايال كىشى راست چىدىمايدۇ. مەن باقمايمەن دېسە ھېچقانداق بولمايدۇ. ئۇ چاغدا ئۆزى ئەر كىشى ئۆزى قانداق باقسا ئۆزى ئىشى ئۆزىنىڭ بالىسى بولغاندىن كېيىن، ئۇ بولىدۇ. ئەمما بېقىش ئايالنىڭكى نېمىسى ھەققى. چۈنكى ئۇ ئايال بىر قانچە ئاي قورسىقىدا باقتى، ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ ئۆزىنىڭ ھەققى بار. ئۆزىنىڭكى بېقىش، مۇنداق راھەتلىنىش نېمىسى بولىدۇ. بۇنىڭغا قارىتا مانا ئاشۇ 7-8 ياشقا كىرگەن قەدەر، بىر نەرسە ئايرىغان قەدەر، مانا ھەققىچۇ بولىدۇ باققان قەدەر، بېقىش. ئۇنى بىر كىشى مەن باقىمەن دېسە ئالالمايدۇ. مەن كىم بولۇشى قەتئىينەزەر، ئېرىمۇ ئالالمايدۇ. مانا بۇ. وآخر دعوانا أن الحمد لله.